بالله من الشيطان الرجيم. بسم الله الرحمن الرحيم. إن الحمد لله نحمده ونستعينه ونستغفره، ونعوذ بالله من شرور أنفسنا ومن سيئات أعمالنا. من يهده الله فلا مضل له، ومن يضلل فلا هادي له. وأشهد أن لا إله إلا الله وحده لا شريك له، وأشهد أن سيدنا محمدا عبده ورسوله. اللهم صل وسلم وبارك عليه وعلى آله وصحابته ومن اتبعهم بإحسان إلى يوم الدين. أما بعد. فقال المصنف رحمه الله تعالى: واختلفوا من هذا الباب في حمام مكة وغيرها. ئېھرام باغلىغان كىشى ئوۋ ئوۋلاپ قالسا، مەسىلەن، مەككە ۋە ئەتراپىدىكى ھەرەم دائىرىسىدىكى بىر كەپتەرنى ئوۋلاپ قالسا، ئۆلتۈرۈپ قالسا، بۇنىڭغا قانداق فىدىيە كېلىدۇ دېسە، ئىمام مالىك بىر قوي كېلىدۇ دەپتۇ. فقال مالك رحمه الله: في حمام مكة شاة، وفي حمام الحل حكمة. ھەرەم دائىرىسىدىن سىرت، مەسىلەن، ھالال دائىرىسى ئىكەن بۇ. لېكىن كىشى ئېھرام باغلىغان ھالەتتە ئۆلتۈرۈۋېتىپ قالسا، ھۇكۇمە كېلىدۇ. ھۇكۇمە دېگىنىمىز، ئاشۇ ئايەتتە دېگەن ئىككى كىشىنى ھەكەم قىلىپ، يحكم به ذوا عدل منكم. بىر ئېھرام باغلىغۇچى ھەرەم دائىرىسىگە بارماي تۇرۇپ، بىر ئېھرام باغلىغان ھالەتتە بىر كەپتەرنى ئۆلتۈرۈۋەتتى. ئۆلتۈرۈۋەتكەندىن كېيىن شۇ بىللە ماڭغانلاردىن ياكى ئەھلىم بولغان كىشىلەردىن ئىككىيلەندىن سورايدۇ. سورىغاندىن كېيىن بۇ ئىككىيلەن مەسلىھەتلىشىپ، سىز مەسىلەن 10 ئادەمگە تاماق بېرىڭ دەمدۇ ياكى توخۇدىن بىرنى سويۇڭ دەمدۇ، ئاينىدا بىر ھۆكۈم قىلىپ قويسا بولىدۇ دەيدۇ. لېكىن ھەرەم دائىرىسى بولۇپ قالسا بىر قوي قان كېلىدۇ دەيدۇ. ھۇكۇمە دېگەن ئاشۇ ئىككىيلەن باھالاپ ھۆكۈم قىلىپ قويۇش دەيدۇ. ئېھرام باغلاپ مىقاتتىن ئۆتۈپ بولغان ۋاقتىدا گەپ بۇ. ھە، مىقاتتىن ماڭدى. ئېھرام باغلاپ مېڭىۋېتىپ، لېكىن ھەرەم دائىرىسىگە بارماي تۇرۇپ، ئېھرام باغلىقلىق ھالەتتە كەپتەردىن بىرنى ئۆلتۈرۈۋەتتى. بۇنىڭدا ھۇكۇمە بار دەيدۇ. ئەمما ھەرەمنىڭ ئىچىگە كىرىپ بولاپ ئۆلتۈرۈۋەتكەن بولسا، ئېغىرلاشقاندىن كېيىن بۇنىڭ بىر قوي قان كېلىدۇ دەپ. جىددىدىن كەلگەن چاغدا يوغان بىر دەرۋازا بار. بىر قۇرئان قويۇلغان رېلدەك بىر بەلگىسى بار. ئانا ما تەرەپتە ئاشۇ تەنئىم، مەسىلەن، جەرانە، مىنا تەرەپلەر، مەسىلەن، ئاشۇ تەرەپلەر چېگرا بولىدۇ. شۇ تەرەپكە كەلگۈچە ئۆلتۈرۈۋېتىپ قالسا، مەدىنىدىن كېلىۋېتىپ، مەسىلەن، يا جىددىدىن كىرىۋېتىپ، ئاشۇ بەلگىگە، چېگراغا كەلگۈچە ئۆلتۈرۈۋېتىپ قالسا، ئىككىيلەن ھۆكۈم قىلىپ قويىدىكەنمىز. سىلەر مانچىلىك بىر نەرسە قىلسىلا بولىدۇ دەپ. ئەمما ھەرەمنىڭ دائىرىسىگە كىرىپ بولغاندىن كېيىن ئۆلتۈرگەن بولسا، بۇ چاغدا بىر قوي دەيدۇ. واختلف قول ابن القاسم في حمام الحرم غير مكة. يەنى ئىبنۇل قاسىم ئىمام مالىكنىڭ شاگىرتى. مەككىدىن باشقا جاينىڭ، لېكىن مەككىدىن باشقا ھەرەم دائىرىسى ئىكەن. مەككىنىڭكىنى ئايرىم قاراپتۇ بۇ. مەككىنىڭ سىرتىدىكى، يەنى ھەرەمگە تەۋە جاينىڭكىدە باشقىچىراق قاراپتۇ. ھەرەم مەككە دېگەن شەھەردىن ئالغا كېلىدۇ دېگەن. ئەلۋەتتە. بۇرۇن مەككە، بۇ كىچىك بىر مەھەللىدەك جاي ئەمدى. ئاندىن ئۇ تەنئىم، مەسىلەن، جەرانىگە قەدەر ئارىلىقتا 5-6 كىلومېتىر بولۇشى مۇمكىن. ھازىر بۇ شەھەر كېڭەيگەنسېرى شەھەر تۇتىشىپ كەتتى ئەشەي. ئاشۇ جەرانە، تەنئىمگە ماشىنىدا چىقساق، ئاساسىي شەھەر ئۈزۈلۈپ قالماي، قۇرۇلۇشتىن ئايرىلمايلا شۇ يەرگە چىقىپ قالىمىز. ئۆز ۋاقتىدىكى مەككە ھەرەمنىڭ دائىرىسىدىنمۇ كىچىك، ھە. كىچىك. بۇ ئەمدى ئايرىپتۇ ئەمدى. فقال مرة شاة كحمام مكة. بىر قاراشتا مەككىدە ئۆلتۈرگەن بىلەن ئوخشاش. بىر قوي قان كېلىدۇ دەپتۇ. ومرة قال حكمة كحمام الحل. ياق، بۇ ھەرەم دائىرىسى ئەمەس، ھالال دائىرىسىگە ئوخشاش بىر ھۇكۇمە كېلىدۇ دەپتۇ. وقال الشافعي في كل حمام شاة. قەيەردە بولسا، ئېھراملىق ھالەتتىلا ئۆلتۈرگەن بولسا، بىر قوي قان كېلىدۇ دەپتۇ. وفي حمام سوى الحرم قيمته. دېمەك، ھازىر ما ئىمام شافىئىنىڭ دېمەكچى بولغىنى، ما كىتابتا ھازىر ئايرىغاندەك، ھە؟ ھەرەمنىڭ مۇنداق، ھەرەمدىن باشقا يەرنىڭ مۇنداق دەپتۇ. ئەمەلىيەتتە ئىمام شافىئىنىڭ قارىشى ئۇنداق ئايرىش يوق. في كل حمام شاة. يەنى ھەرەم بىلەن ھەرەمنىڭ سىرتى ئېھرام باغلىغان كىشىگە نىسبەتەن ئوۋ ئوۋلاشنىڭ چەكلىنىشىدە ئوخشاش. ما كىتابتا سەل باشقىچىراق دەپ قويۇپتۇ. ئۇ قيمته سوى الحرم دېگەن گەپ يوق ئىمام شافىئىنىڭ. يەنى ھەرەم بىلەن ھىل ئوخشاش. وقال داود: كل شيء لا مثل له من الصيد فلا جزاء فيها إلا الحمام فإن فيه شاة. داۋۇد زاھىرى دەپتۇ، شۇ ئوۋنىڭكى ئوخشىشى بولمىغان بولسا، ئادەتتىكى بىز بوغۇزلاپ يەيدىغان چارۋىلاردىن ئوخشىشى بولمىسا، ئۇنىڭدا جازا يوق دەپتۇ. چۈنكى مثل ما قتل من النعم دېگەنىكەن، ئۇنىڭ ئۇندا نەئەمدىن ئوخشىشى بولمىسا، بولدى، يوق. ئەگەر ئوخشىشى بولسا، ئەمدى ئوخشىشى كېلىدۇ دېمەكچى. إلا الحمام فإن فيه شاة. پەقەت كەپتەردىلا بىر قوي قان كېلىدۇ دەپتۇ. ولعله ظن ذلك إجماعا. بەلكى ئەمدى كەپتەردە قوي قان كېلىدىغانلىقىنى ئىجما دەپ ئويلاپ قالغان بولۇشى مۇمكىن. فإنه روي عن عمر بن الخطاب ولا مخالف له من الصحابة. چۈنكى ئۇ ئۆمەر رەزىياللاھۇ ئەنھۇدىن رىۋايەت قىلىنغان بولۇپ، ساھابىلەردىن ئۇنىڭغا قارشى بىر پىكىر كەلمىگەن. ئۇنداقتىكى بىر خىل ئىجما بولغاندەك، ئىجما سۈكۈتى بولغاندەك. ئىجما دەپ ئويلاپ قالغان بولۇشى مۇمكىن. لېكىن ئۇنىڭ قارىشىدا ئوۋنىڭ ئوخشىشى بولمىسىلا، يەنى ئوۋلىغان ئوۋنىڭكى ئوخشىشى بولمىسا چارۋا ماللاردىن، بۇ چاغدا ئۇنىڭ جازا كەلمەيدۇ. وروي عن عطاء أنه قال في كل شيء من الطير شاة. ئاتادىن ئۇچار قۇشلار بولىدىكەن، ھەر قانداق بولسا بىر قوي قان كېلىدۇ. يەنى هديا بالغ الكعبة دېگەنكىن بۇ ئەڭ تۆۋىنى بىر قويغۇ. ئۇنداق بۇ ئەڭ كىچىك نەرسە بولسىمۇ بىر قوي كېلىدۇ دېمەكچى. بۇنىڭدا شۇ كىشى قىلغان شۇ كۆپرەك بىر قوي دېگەن قاراش. واختلفوا من هذا الباب في بيض النعامة. يەنە مۇشۇنىڭغا تەۋە ئەمدى تۆگە قۇشىنىڭ تۇخۇمىنى بۇزۇۋەتتى ياكى يېيىۋەتتى. مەسىلەن، يولدا كېتىۋېتىپ، تۆگە قۇشى تاشلاپ قويغان تۇخۇم ئۇچرىدى. چۈنكى تۆگە قۇشى ئادەتتە تۇخۇمىنى قويۇپ قويۇپلا كېتەرمىش بۇ. كېتىپ، كېيىن مەلۇم مۇددەتتىن كېيىن قايتىپ كېلىپ، شۇ ئۇچرىغان تۇخۇمنى ئۆزىنىڭ بولامدۇ، يەنە بىر باشقا تۆگە قۇشىنىڭ بولامدۇ، ئۆزىنىڭ جىنسىنىڭ ئاشۇ تۆگە قۇشىنىڭلا بىر تۇخۇمى ئۇچرىسا، مېنىڭ تۇخۇمۇم دەپ باستۇرۇپلا چۆچۈك چىقىرارمىش. مۇنداق ئادىتى باركەن. قولىمىزدا ئاشۇ ئايەت بار. ئايەت بولغاندىن كېيىن، فجزاء مثل ما قتل من النعم دېگەندىن كېيىن، ئۆلتۈرۈۋەتكەن ئوۋنىڭ چارۋا ماللاردىن ئوخشىشى ياكى مىسلى جازا كېلىدۇ دېدى. ئەمدى ئوخشىشى بارلىقىغۇ، ئوخشىشى ياكى قىممىتى دېگەندىمۇ ئىختىلاپ بار. لېكىن ئوخشىشى دېگەندە، مەسىلەن، بىر كېيىك ئۆلتۈرۈۋەتسە بىر قويغا ئوخشايدۇ. بىر توشقان ئۆلتۈرۈۋەتسە غاز ئۆردەككە ئوخشايدۇ، مەسىلەن. يا بىر قوزىغا ئوخشايدۇ دەپ ئوخشىشىنى دەپ باقساق، ئوخشىشى يوق نەرسىچۇ. مەسىلەن، كەپتەر دېسەك، بۇنىڭ نەئەمدىن ئوخشىشى بارمۇ؟ يوق. ئۇنداق بولغاندىن كېيىن نېمە كېلىدۇ دېسە، بۇ چاغدا ئاندىن ئىختىلاپ پەيدا بولغان. ئوخشىشى بولمىغاندىكىن. ئوخشىشى بولمىغاندىكىن نېمە جازا تۆلەش كېرەك دېگەندە ئىختىلاپ. ئەمدى يولدا كېتىۋېتىپ، تۆگە قۇشىنىڭكى قويۇپ قويغان تۇخۇمى ئۇچراپتۇ. ئۇچرىغاندىكىن يا دەسسىۋېتىپ كەتتى بۇ ئېتى بىلەن. ياكى، ھە، ئوبدان تۇخۇمكەن دەپ ئېلىپلام قورۇپ يېدى. بۇ چاغدا نېمە تۆلەم كېلىدۇ بۇنىڭغا؟ بۇمۇ بىر خىل ئوۋ ئەمدى. تۆگە قۇشىنىڭكى تۇخۇمى مۇنداق كىچىك بىر سويمىدەك كېلىدۇ. 1.5 كىلو كېلەرمىش شۇ. تۆت ئادەم تويىدىكەن. بەلكىم بازاردا ساتسىمۇ 20-30 كىلو قېلىشى مۇمكىن. فقال مالك أرى في بيض النعامة عشر ثمن البدنة. ئىمام مالىك ئەمدى بۇنى مۇنداق ئىجتىھات قىپتۇ. تۆگە قۇشىنىڭكى بىر تال تۇخۇمىدا ئاشۇ بىر كالا ياكى تۆگىنىڭكى باھاسىنىڭ ئوندىن بىرىنى تۆلەش كېرەك دەپ قارايمەن دەپ. بەدەنە دېگەن بىر تۆگە يا بىر كالا دېدۇق. شۇنىڭكى باھاسىنىڭ ئوندىن بىرى كېلىدۇ دەپتۇ. ئانداق مۆلچەرلەپتۇ ئەمدى. وأبو حنيفة على أصله في القيمة. ئەمدى ئىمام ئەبۇ ھەنىفە باشتىلا فجزاء مثل ما قتل دېگەن، جازاء مىسلى دېگەن سۆزنى بۇنىڭ قىممىتى، ئوخشاش قىممىتىدە دەپ مۇنداق چۈشەنگەندىكىن، ئۇ ئوخشاش ھايۋانغا يا ئوخشاش نېمىگە مۇنداق ئۇدۇللاپ يۈرمەي، پۇلىسى دەپلا مەسىلىنى ھەل قىلىۋەتكەن بولغاندىكىن، شۇ قاراشتا تۇرۇۋەردى. ئۇ مۇنداق نەرسە، ئۇنداق نەرسە دەپ باقمايدۇ. ئاشۇ تۇخۇمنى مانچىلىك ئالسا، شۇنىڭ پۇلىنى ھېساب. ھە، شۇ تۇخۇم نەچچە پۇلغا يارايتتى؟ مانچە پۇل. بولدى، شۇنى تۆلە. ھە. مەسىلەن، بازاردا شۇنداق تۇخۇم بولسا، نەچچە پۇل سېتىلىپتى؟ مانچە پۇل. ووافقه الشافعي في هذه المسألة. ئەمدى ئىمام شافىئى ئىمام ئەبۇ ھەنىفىگە مۇشۇ مەسىلىدە ماقۇل كەلدى. ئىمام ئەھمەدمۇ بىللە بۇنىڭ. دېمەك، ئۈچ ئىمام قىممىتىنى ھېسابلايمىز. چۈنكى ئوخشىشى يوق ئۇنىڭ. مثل ما قتل من النعم دېگەن، بۇ تۇخۇم نېمىگە ئوخشايدۇ بۇنىڭدا؟ بىز ئۆلتۈرگەن چارۋا ماللاردىن نېمىگە ئوخشايدۇ؟ ئوخشىمايدۇ. وقال أبو حنيفة إن كان فيها فرخ ميت فعليه الجزاء. ئەگەر شۇ تۇخۇمنىڭ ئىچىدە ئۆلۈپ قالغان بىر چۈجە باركەن، چۈجە چىقالماي ئۆلۈپ قاپتۇ مەسىلەن. بۇ تۇخۇمنى چېقىپتۇ، يا يەنجىۋېتىپتۇ. يەنجىپ قارىسا، ئۆلۈپ قالغان بىر چۈجە باركەن بۇنىڭ ئىچىدە. بۇ چاغدا جازا كېلىدۇ دەپتۇ. يەنى خۇددى تۆگە قۇشىنىڭ جازاسى. بۇ جان كىرىپ بولغان بىر تۆگە قۇشى ئەمدى بۇ. چۈجە دېگەن تۆگە قۇشىنىڭ چۈجىسى ئەمدى. داۋامىدىكەن، ئادەتتە توخۇنىڭ چۈجىسىنى بىر توخۇ ئەمدى بۇمۇ دېسەك، مانا بىر تۆگە قۇشى دەيدىكەنمىز. قورساقتىكى بالا ئەمدى بىر خىل بالا بولاپ بولغان ھالەتتە ئۇنى ئۆلتۈرۈۋەتسىمۇ بىر ئادەم ئۆلتۈرۈۋەتكەندەك دەپ قارىغانغا ئوخشاش، مۇشۇنداق بىر تۆگە قۇشى كېلىدۇ دەپتۇ. دېمەك، تۆگە قۇشىنىڭ باھاسىنى ھېسابلايدۇ ھازىر. ئىمام ئەبۇ ھەنىفە تۆگە قۇشى دېيىشتە مۇشۇ يەردە، ئاشۇ تۆگە قۇشىنىڭ پۇلىسىنى ھېسابلايسەن دېمەكچى. ياكى ئەمدى كىچىك چۈجە تۆگە قۇشىنىڭ باھاسىنى ھېسابلىشى مۇمكىن. ئوخشاش بولغاندىكىن. ھە، تۇخۇم ھېسابلىمايسەن ئۇنى. يەنى بازاردىكى تۇخۇمنىڭ باھاسىنى ھېسابلىمايسەن. لېكىن تۇخۇمدىن يېرىپ چىقىپ بولغان بىر چۈجە تۆگە قۇشىنىڭ بالىسىنىڭكى پۇلىسىنى ھېسابلايسەن دېمەكچى. ئىككىسىنىڭ پەرقى بار ئەلۋەتتە. چۈجۈلان نېمىنىڭ ھازىر 10 ھەسسە پەرقى بولىدۇ-دە. واشترط أبو ثور في ذلك أن يخرج حيا ثم يموت. ئەمدى ئەبۇ سەۋر ياق، بۇ تۇخۇمدىن يېرىلىپ چىققان چاغدا تىرىك يېرىلىپ چىققان بولسا، ئۆلتۈرۈۋەتسەڭ، ئۇ چاغدا ئاندىن بىر چۈجىسى كېلىدۇ. لېكىن تۇخۇمدىن تېخى چىقمىغان بولسا، تۇخۇمنىڭ ئىچىدە بولسا، بىر تۇخۇم قىلساڭ بولىدۇ دەپتۇ. وروي عن علي رضي الله عنه أنه قضى في بيض النعامة بأن يرسل الفحل على الإبل، فإذا تبين لقاحها سميت ما أصبت من البيض فقلت: وهذا هدي، ثم ليس عليك ضمان ما فسد من الحمل. بۇمۇ مۇنداق بىر قىزىق قاراشكەن. ھەزرىتى ئەلى مۇنداق ھۆكۈم قىپتىكەن. بىر تۇخۇمى دەيلى، بىرسى شۇنىڭغا تاجاۋۇز قىپتۇ. يا يېيىۋېتىپتۇ، يا يەنجىۋېتىپتۇ. ھەزرىتى ئەلىدىن سوراپتۇ. سورىسا، ھۆكمى مۇنداق چىقىپتۇ. سەن ئەركەك تۆگەڭنى چىشى تۆگەڭگە چاپتۇرىسەن، ھە؟ قاچانكى بۇ چاڭلاشتى، ھامىلە بولدى دەپ قارىغان ۋاقتىڭدا، سەن مانچە تۇخۇمنى مەن يېيىۋەتكەن ياكى مانچە تۇخۇمنى يەنجىۋەتكەنتىم، ئەمىسە مۇشۇنىڭ قورسىقىدىكى بالىسى ئاشۇنىڭغا ھېساب ئالمىسەن دەپ ئاشۇنى بىر ئاتايسەن دەپ. شۇ چاغدا ئەمدى مانا مۇشۇ مېنىڭكى ئاشۇ ھەدىيەم مۇشۇ، ھەدىيەم بالىغەل كەبە دېگەن ھەدىيەم مۇشۇ مانا. قىلغان جىنايىتىمنىڭ جازاسى مۇشۇ دەپ، ھەدىيەسى مۇشۇ دەپ ئاتايسەن دەيدۇ. يەنى شۇ نىيەت قىلسا دېمەكچى. ثم ليس عليك ضمان ما فسد. شۇ موزاي ياكى بوتىلاق تۇغۇلسا، شۇ ھەدىيە بولىدىكەن. بۇ خۇددى ئەمدى تۇخۇمنىڭ ئىچىدىكى سۇيۇقلۇق خۇددى نېمىگە ئوخشايدۇ دېسە، چاڭلاشقاندىكى ئاشۇ ئابى مەنىسى ھاكازالارغا ئوخشاش، تۆرەلمىسىگە ئوخشاش نەرسە ئىدى. دېمەك، مانىڭ مىسلى مۇشۇ مىسلى بولىدۇ دەپ مۇندا مىسل قىپتۇ. بۇمۇ رەسمىي تېخى يارىتىلىپ بولمىغان بىر تۆرەلمە، ماۋۇ يارىتىلىپ بولمىغان بىر تۆرەلمە دەپ مۇنداق. بۇنى ئىمام ئىبن ھەزم مۇھەللادا رىۋايەت قىپتىكەن، ئىبن ئەبى شەيبە مۇسەننەفدە رىۋايەت قىپتىكەن. وقال عطاء: من كانت له إبل فالقول قول علي. ئەمدى ئاتا تۆگىسى بار خەق بولاپ قالسا، كىشىلەر بولاپ قالسا، ھەزرىتى ئەلىنىڭ مۇشۇ ھۆكۈم بويىچە قىلسا بولىدۇ. يەنى تۆگىسى يوق ئادەم تايىتىن تۆگىدىن ئېلىپ ئۇنداق قىلالمايدۇ. وإلا ففي كل بيضة درهمان. بولمىسا ھەر بىر تۇخۇمدا، تۆگە قۇشنىڭ ھەر بىر تۇخۇمىدا 2 تەڭگە سەدىقە بەرسە بولىدۇ دەپتۇ. مەن پۇل بىلەن ئاسانلا ھەل قىپتۇ بۇنى. شۇ بولدىمۇ يەنە شۇ قىممىتى دېگەنلەر. ھە، قىممىتى چىقتى شۇ. قال أبو عمر، يەنى ئىبن ئابدۇلبەر، يەنى ساھىب الاستذكار والتمهيد. وقد روي عن ابن عباس عن كعب بن عجرة رضي الله عنهم عن النبي صلى الله عليه وسلم في بيض النعامة يصيب المحرم ثمنه. مۇنداق رىۋايەت قىلىندى دەيدۇ. ئىبن ئابباس كەئب رەزىياللاھۇ ئەنھۇدىن رىۋايەت قىلدى. رەسۇلۇللا مۇنداق ھۆكۈم قىلغان، مۇنداق دېگەن: ئېھرام باغلىغان كىشى تۆگە قۇشىنىڭ تۇخۇمىنى ئوۋلاپ قالسا، شۇنىڭكى پۇلى كېلىدۇ، باھاسى كېلىدۇ دېگەن. من وجه ليس بالقوي، لېكىن بۇ ھەدىس ئاجىزكەن، سەنەدى كۈچلۈك ئەمەسكەن. وروي عن ابن مسعود أن فيه القيمة، يەنى ئىبن مەسئۇد رەزىياللاھۇ ئەنھۇدىنمۇ قىممىتى كېلىدۇ دەپ رىۋايەت قىلىنغان. ئۇنداق بولسا، ھەدىس زەئىپمۇ ئادەتتىكى رەئيدىن كۈچلۈك. ئادەم ساھابىدىن كەپتۇ، تابىئىدىن ئاتا رىۋايەت قىپتۇ. ئاندىن كېيىن مۇشۇ ئىمام ئەبۇ ھەنىفە، ئىمام ئەھمەد، ئىمام شاپىئى. ئۈچى شۇنداق دېدىغۇ، مۇشۇ كۈچلۈك بولدى. ھەم ئايەتنىڭكى لەۋزىمۇ مۇشۇنىڭغا چۈشىدۇ يەنى. مثل ما قتل دېگەن، مثل قيمته دېگەن مەنىدە دېسەك. وروي عن ابن مسعود أن فيه القيمة وقال، يەنى ئىبن ئابدۇلبەر، وفيه أثر ضعيف، ئاجىز بىر ئەسەر كەلگەن دەپتۇ. يۇقىرىقى ھەدىسنى دېيىشى مۇمكىن، ئىبن مەسئۇدنىڭ مۇشۇ رىۋايىتىنى دېيىشى مۇمكىن. والله أعلم. ئەمدى ھازىر تۆگە قۇشىنى بەلكى ئۇنداق ئۇچراپ قالماس ھاجىلارغا. وأكثر العلماء على أن الجراد من صيد البر يجب على المحرم فيه الجزاء. ئەمدى چېكەتكە. چېكەتكە بۇ ئوۋغا كىرەمدۇ، كىرمەمدۇ؟ قۇرۇقلۇق ئوۋ. ئەسلىدە ئەمدى ئېھرام باغلىغان كىشىگە دېڭىزنىڭ ئوۋلىرى ھالال قىلىنغانغۇ. قۇرۇقلۇق ئوۋ، چەكلەنگەن ئوۋغا كىرەمدۇ، كىرمەمدۇ؟ كىرىدۇ. كۆپچىلىك ئالىملار كىرىدۇ دەپتۇ. يجب على المحرم فيه الجزاء. ئېھرام باغلىغان كىشى مۇشۇنى ئۆلتۈرۈۋېتىپ قالسا، جازا كېلىدۇ دەپتۇ. لېكىن نېمە جازا كېلىدۇ؟ بۇنىڭدا ئىختىلاپلاشتى. فقال عمر رضي الله عنه: قبضة من طعام. بىر ئوچۇم ئاشلىق بار. تائام دېگەن مىسال ئاشلىق. تائام دەپ ھازىر بىر چاڭگەل گاڭپەن يا پۇلا، بىر ئوچۇم لەغمەن دېگىلى بولمايدۇ. تائام دېگىنى شۇ چاغدىكى ئاشلىقلار، بۇغداي، قوناق، ئارپا دېگەندەك. يا خورما مەسىلەن. وبه قال مالك. ئىمام مالىكمۇ شۇنداق دەپتۇ. ئىمام مالىك مۇشۇ قاراشنى ئاپتۇ. وقال أبو حنيفة وأصحابه: تمرة خير من جرادة. بىر تال خورما، بۇ بىر تال چېكەتكىدىن ئەۋزەلرەك. بىر تال خورما بەرسەڭ بولىدۇ بىر چېكەتكىگە. چېكەتكىدىن ئوبدانراق دېمەكچى. بىر چېكەتكىگە بىر تال خورما بەرسەڭ بولىدۇ دېدى. بىر تال خورما تېخى ئۇنىڭدا ئوبدانراق. يەنى ئارتۇقراق بەرگەن بولسا دېمەكچى، ھە؟ ئەسلى بۇ مۇنداق بىر ساھابىلەر يا تابىئىندىن ياكى ماقال تەمسىلدە بىر دېيىلگەن سۆز بۇ. شۇ سۆزنى ئەينەن شۇ ئىبارە بىلەن نەقىل قىپتۇ. تمرة خير من جرادة. خورما ئاشۇ بىر تال چېكەتكىدىن ياخشى. وقال الشافعي في الجراد قيمته. ئىمام شاپىئى چېكەتكىدىمۇ ئۇنىڭ قىممىتى كېلىدۇ دەپتۇ. ئەمدى قىممىتىنى بۇ ئادەتتە چېكەتكىنى سېتىپ، بازاردا نېمە قىلىدىغان ئىشلار بار ئەمدى بەزى يۇرتلاردا. مەسىلەن، يەمەندە چېكەتكىنى داۋاملىق سېتىپ تۇرۇشى مۇمكىن. قورۇپ يەيدۇ ئۇنى. چېكەتكە مۇشۇ زىرائەت چېكەتكىلىرى ئەمدى بۇ. بۇنىڭ ھەر خىل تۈرلىرى بولۇشى مۇمكىن. چوڭ كىچىكلىكى بىر تال خورمىدەك كېلىدۇ ئادەتتە. ئادەتتە زىرائەتلەرگە ئاپەت كەلسە، بۇ نەچچە مىليون، نەچچە مىليون ئۇچۇپ، پۈتۈن نەچچە مىڭ مو، نەچچە گېكتار يەرنى پۈتۈن قۇرۇتۇپ ئاپەت تۇرىدۇ. ئاشۇ يېگىلى بولىدىغان گەپ ئەمەس. ھە، بوزلاپ يېمەيلى يا. شۇ كۆڭۈل كۆتۈرىدىغان دىيارلاردىكى كىشىلەر يەيدۇ ئەمەسمۇ بۇنى؟ مەسىلەن، كىلەنىمۇ پەيغەمبەر ئەلەيھىسسالام ئۆز ۋاقتىدا ئۆزى يېمەي، ساھابىلەرنى يېيىشكە بۇيرۇغان. ھە، ھازىر سەئۇدى ئەرەبىستاندا يەيدۇ كىلەنى. مەخسۇس شۇنى تۇتۇپ ئوۋلاپ ساتىدىغانلار بار. دېمەك، مۇشۇ جارادنىمۇ ئەمدى ئۆتتۈر ئۆتۈپ قالسا قىممىتى كېلىدۇ دەپ ئىمام شاپىئى. قىممىتى دېمەك، شۇ بازاردا مەسىلەن بىر تال چېكەتكە نەچچە پۇلدىن سېتىلغان بولسا، دانىلاپ ساتسا شۇنداق، كىلولاپ ساتسا بىر تال نەچچە پۇل توغرا كېلىدۇ، شۇنى دېمەك. وبه قال أبو ثور، ئەبۇ سەۋرمۇ ئىمام شاپىئىنىڭ شاگىرتى ئاساسەن. إلا أنه قال كل ما تصدق به من حفنة طعام أو تمرة فهو له قيمة. بىر ئوچۇم ئاشلىق ياكى خورما سەدىقە بەرسە، ئاشۇنىڭ قىممىتى ھېسابلىنىدۇ، شۇڭا توغرا كېلىدۇ دەپتۇ. حفنەمۇ؟ ھە، حفنە دېگەنمۇ شۇ بىر ئوچۇم دېگەن. حفنە. وروي عن ابن عباس رضي الله عنهما أن فيها تمرة مثل قول أبي حنيفة. ئىبن ئابباستىنمۇ ئاشۇ ئەبۇ ھەنىفە دېگەندەك بىر تال خورما كېلىدۇ دەپ رىۋايەت قىلىنىپتۇ. وقال ربيعة، رەبىئەتۇر رەئي، ئىمام مالىكنىڭ ئۇستازى. ھېلىقى ۋەقەلىكنى دېدۇققۇ بىز. دادىسى جىھادتىن كېلىپ، ئوغلىنىڭكى ئالىم بولاپ كەتكەن ھالىتىنى كۆرۈپ، ئايالىدىن قويۇپ كەتكەن نەچچە مىڭ تىللانى بۇ سۈرۈشتە قىلمايلا بولدى دېگەن ئادەم. شۇنىڭ ئوغلى ئەمدى بۇ رەبىئە. فيها صاع من طعام. ئۇنىڭدا ئاشلىقتىن بىر سا، يەنى 2 كىلو ئاشلىق بېرىش كېرەك دەپتۇ. وهو شاذ. بۇ ئەمدى بەكلا ئايرىلىپ چىقىپ قالغان قاراشكەن. بەكلا يات قاراش ئەمدى. وقد روي عن ابن عمر أن فيها شويهة. ئىبن ئۆمەر رەزىياللاھۇ ئەنھۇدىن ئۇنىڭدا بىر قوزا، پاقلانچاق كېلىدۇ دەپمۇ رىۋايەت كەپتۇ. شاتۇننىڭكى ئەسلى شاھ، ئەسلى ھە بىلەن بۇ. بولغاندىكىن تەسغىردا ئەسلىگە قايتۇرۇلىمىز ئەمەسمۇ؟ شاھ شۇۋەيھە. وهو أيضا شاذ. شاذ دېگەن بۇ ئايرىمراق بىر خىل قاراش ئەمدى. فهذه هي مشهورات ما اتفقوا على الجزاء فيه. دېمەك، مانا جازا كېلىدۇ دەپ ئاساس ئىتتىپاقلاشقان نەرسىلەرنىڭكى مەشھۇر مەسىلىلىرى مانا مۇشۇلار. مەشھۇرلىرىدىن بىر نەچچە مىسال ئېلىپ ئۆتۈپ كەتتىم. ھەممىنى دېمەيدۇ، ھەر بىر مەسىلىنى توختالمايدۇ ما كىتاب. مەشھۇرلىرىدىن بىر قانچە مىسال بېرىدۇ. شۇنى ئوقۇغاندىن كېيىن بىز بۇ ئىش مەيەردىن مەيەرگىچە ئىكەن دەپ باشقا تىلغا ئالمىغان مەسىلىلەرنى مۇشۇنىڭغا چۈشۈرۈپ چۈشىنىپ كېتىمىز. دېمەك، ما كىتاب قائىدە خاراكتېرلىك كىتاب. شۇڭا بەزى ئالىملار بۇ كىتابۇل قاۋائىد دەپ قارايدىكەن ما كىتابنىچۇ. واختلفوا فيما هو الجزاء فيه. ئەمدى قانداق نەرسىنى ئۆتەسە جازا كېلىدۇ؟ يەنى قانداق نەرسە ئوۋ ھېسابلىنىدۇ؟ شۇنى ئۆتەسە ئاندىن بۇ چاغدا جازا كېلىدىغان نەرسە نېمە؟ قانداق نەرسە ئۆتەسە جازا كەلمەيدۇ؟ وفيما هو من صيد البحر مما ليس منه. دېڭىزنىڭكى ھالال قىلىنغانغۇ، دېڭىزنىڭ ئوۋلىرى قاتارىغا قايسى كىرىدۇ، قايسى كىرمەيدۇ؟ كىرمەيدۇ دېگەندىن كېيىن دېڭىزنىڭ ئوۋى ھېسابلانمىغىنى ئۇ چاغدا بىز ئۆتەسەك بولمايدىغان چەكلەنگەن ئوۋ بولىدۇ. ئېھرام ھالىتىمۇ يەنە دېڭىزدىكى ھالال. فإنهم اتفقوا على أن صيد البر محرم على المحرم. مانا بۇلار ئىتتىپاق كەلدى دەيدۇ. قۇرۇقلۇقنىڭكى ئوۋلىرى ئېھرام باغلىغان كىشىگە ھارام. بۇنىڭدا ئىتتىپاق، ئايەت ئېنىق دېگەنىكەن. إلا الخمس الفواسق المنصوص عليها. پەقەتلا ھەدىستە كەلگەن بەش تۈرلۈك زىيانداش جانىۋار، شۇلا بۇنىڭ سىرتىدا دەيدۇ. يەنى بۇنى ئۆتەسە بولىدۇ دېمەكچى. بۇنىڭدا رۇخسەت. يەنى بۇ ھارام ئەمەس، ئۆتۈرۈش ھارام ئەمەس. ئېھرام باغلىغان ھالەتتە ئۆتەسەڭ بولىدۇ. فەۋاسىق دېگىنى زىيان ئۇرىدىغان، بۇزغۇنچىلىق قىلىدىغان، زىيانداش، بۇزغۇنچى. واختلفوا فيما يلحق بها مما ليس يلحق. ئۇنىڭ قاتارىغا قوشۇۋېتىدىغان نەرسىلەر قايسى، قوشۇشمايدىغىنىمىز قايسى، بۇنىڭدا ئىختىلاپلاشتى دەيدۇ. يەنى بەش دېسە مۇشۇ بەشلەرمۇ يا بەشكە ئوخشاپ قالىدىغان بەزى نەرسىلەرمۇ شۇ قاتاردا مېڭىپ كېتەمدۇ دەپ تالاش-تارتىش قىلدى. وكذلك اتفقوا على أن صيد البحر حلال كله للمحرم. يەنە ئىتتىپاق كەلدى، ئېھرام باغلىغان كىشىگە دېڭىزنىڭ ئاۋلىرىنىڭ ھەممىسى ھالال. چۈنكى ئايەت كەلگەن. واختلفوا فيما هو من صيد البحر مما ليس منه. لېكىن ئەمدى قايسى دېڭىزنىڭ ئوۋى ھېسابلىنىدۇ، قايسى دېڭىزنىڭ ئەمەس، قۇرۇقلۇقنىڭ ئوۋى ھېسابلىنىدۇ، بەزى ھايۋانلارنى ئايرىشتا ئىختىلاپ بار. مەسىلەن، بېلىق دېسەك، بۇنىڭ ئىختىلاپ يوق. ئەمدى يا پاقا، يا تاشپاقا، يا پىڭگۇئەن، مەسىلەن. مۇنداق نەرسىلەر قۇرۇقلۇققىمۇ چىقىپ تۇرىدىغان ياكى دېڭىزغىمۇ كىرىپ نېمە قىلىدىغان، مۇنداق ئىككى يەردە ياشايدىغان بولسا، قانۇنغا ھېسابلايمىز دېگەندە تالاش تارتىش بار. قوش ماكانلىق ھايۋانلار نېمە ئىكەن؟ قوش ماكانلىق ھايۋان. وهذا كله لقوله تعالى. بۇنىڭ ھەممىسى ئىتتىپاق كەلگىنى، ئىختىلاپلاشقىنى نېمىدىن كېلىپ چىققان؟ مۇشۇ ئايەتتىن كېلىپ چىققان نەرسە. أحل لكم صيد البحر وطعامه متاعا لكم وللسيارة وحرم عليكم صيد البر ما دمتم حرما. مانا. ونحن نذكر مشهور ما اتفقوا عليه من هذين الجنسين وما اختلفوا فيه. مۇشۇ ئىككى جىنسنىڭ، دېڭىزنىڭ ئوۋى، قۇرۇقلۇقنىڭ ئوۋى، ئىككىسىنىڭكى ئىتتىپاق كەلگەن، مۇشۇ ئىككىسىدە ئىتتىپاق كەلگەن ئەڭ مەشھۇر نەرسىلەرنى دەيمىز، يەنى ئىختىلاپلاشقانلىرىنىڭمۇ مەشھۇرلىرىنى دەيمىز. ھەممىنى دەپ ئولتۇرمايمىز، چۈنكى مانا بىز كىتابتا شۇ ئايەتكە، ھەدىسكە مۇناسىۋەتلىك چېتىشلىق بولغان مۇنداق مەسىلىلەرنى بايان قىلىمىز دېگەن بولغاچقا، مەنھەجدە. فنقول: ثبت من حديث ابن عمر رضي الله عنهما وغيره أن رسول الله صلى الله عليه وسلم قال: خمس من الدواب ليس على المحرم جناح في قتلهن. رەسۇلۇللانىڭ سەھىھ ھەدىسىدە، ثبت، يەنى ھازىر مەكتۇبنىڭ نېمىسىدە، بۇخارىي، مۇسلىم ياكى ئىككىلىسى. مۇشۇنىڭ كەلگەن ھەدىستە مۇنداق كەلگەن، رەسۇلۇللانىڭ مۇنداق سۆزى كەلگەن. چارپايلاردىن، ھايۋانلاردىن، ئۇلاقلاردىن بەش تۈرلۈك نەرسە بار دەيدۇ. بۇلارنى ئېھرام باغلانغان كىشى ئۆلتۈرۈۋەتسە، ھېچ گۇناھ بولمايدۇ. قاغا، حدأة دېگىنىمىز سا، عەقرەب، چايان يا سېرىق ئېشەك، والفأرة، چاشقان، والكلب العقور دېگەن يىرتقۇچ ھايۋانلار. واتفق العلماء على القول بهذا الحديث. ئەمدى ئالىملار مۇشۇ ھەدىسكە ئەمەل قىلامدۇق، قىلمامدۇق؟ ئىتتىپاق ھەممىسى. چۈنكى بۇ سەھىھ ھەدىس بولغان ئىكەن، ئىختىلاپ يوق. وجمهورهم على القول بإباحة قتل ما تضمنه لكونه ليس بصيد. ئەمدى كۆپچىلىك ئالىملار مۇشۇ ھەدىس ئۆز ئىچىگە ئالغان مۇشۇ بەش تۈرلۈك نەرسىنى ئۆلتۈرسە مۇباھ، ھېچ گەپ بولمايدۇ دەپ قارىغان. چۈنكى بۇ ئوۋ ئەمەس دەيدۇ. يەنى بۇنى تۇتۇپ ئوۋلاپ يەيدىغان نەرسە ئەمەسقۇ. وإن كان بعضهم اشترط في ذلك أوصافا ما. لېكىن بەزىلەر مەلۇم بىر سۈپەتلەرنى شەرت قىپتۇ. ماندا بولۇش كېرەك، ئۇندا بولۇش كېرەك دەپ بېقىپتۇ. لېكىن ئومۇمەن مۇشۇنى ئۆلتۈرسە، بەش تۈرلۈك نەرسە دېدى ھەدىستە. مۇشۇنى كىشى ئۆلتۈرۈپ قالسا، ھېچنېمە بولمايدۇ. ناماز ئوقۇۋېتىپتۇ يا بىر يەردە چېدىردا يېتىۋاتقان بولسا، چايان كەپتۇ. ئۆلتۈرۈۋەتتى، تامام بولدى. قاغا ئۇچراپتىكەن، ئۆلتۈرۈۋەتكەن مەيلى. لېكىن قاغىنىڭ ئەمدى سۈپىتىنى مۇنداق دەپ باقىدۇ ئەمدى. ئالا قاغىمۇ، يەنە بىر نېمە قاغىمۇ، ھەر خىل قاغىلار بارغۇ. ئالا بويناق بولسا بۇ باشقا، يەنە بىر نەرسە بولسا باشقا دەپ. مۇشۇ بەش نەرسە ھازىر بۇ زىيان ئۇرىدىغان، بۇزغۇنچىلىق قىلىدىغان نەرسە دەپ قارالغان بولغاچقا، دېدى. مەسىلەن، بۇ قاغا. قاغا نېمە ئۈچۈن چەكلەنگەن زىيانداشتى بۇ دېسە، بۇنىڭ بولۇپمۇ بەزى تۈرلىرى تاپا يەيدىكەن. تاپا يەيدىغان بولغانىكەن، بەزىدە تاپا يەپ كېسەل تارقىتىدىغان، ھەر تۈرلۈك زىيان ئۇرىدىغان ئىشلىرى بار. ياكى مەسىلەن، ئوزۇق-تۈلۈكنى يەپ قاچىدۇ. گۆش بولسا يەپ قېچىشى مۇمكىن. زىرائەتكە زىيان ئۇرىدىغان، ئاشلىققا زىيان ئۇرىدىغان، ما تەرىپىدىن زىيانلىق. تا لاچىن دېگەن نەرسە بارغۇ؟ لاچىن دېگىنى ما قۇشنى سوقۇۋېتىدىغان شۇدا. چايان، چايان چاقسا بەزىدە ئېغىرراق چېقىپ ئۆلتۈرۈۋېتىشى مۇمكىن. ياكى 24 سائەت چىدىغۇسىز ئاغرىققا سەۋەب بولىدۇ. ئەمدى چايان خوتەندە يوقمىكەن؟ خوتەندە يوق. چايان دېسە ئۇقمايدۇ خوتەنلىكلەر. نېمە ئۇ دەيدۇ. ھازىر سېرىق ئېشەكمۇ دەپ قويدىغۇ. فەرە، ساچقانمۇ زىيانلىق. ئاشلىقنى زادى نېمە بولسا يەيدۇ ئەمدى بۇ. ھەممە نەرسىنى قىرىۋېتىدۇ، چىشى بەك ئۆتكۈر. بۇرۇن خەقلەر بىرەر بولاق پۇلىنى بىر جايلارغا تىقىپ قويسا، ئاشۇ پۇلنىمۇ غاجاپ يېيىۋېتىپتۇ. پۇلنى ئۆيگە ھېلىقى يوشۇرۇپ قويىدىغان ۋاقىتلاردا. يەنى كەلبۇل ئەقۇر دېگەن كەلب، يەنى ئىت. ئىت دېگىنىمىز مۇشۇ يەردە بىز تونۇيدىغان ئاشۇ ئىت، ئاندىن باشقا ھاكازالارمۇ ئۆز ئىچىگە. يەنى ئەقۇر دېگىنى يارىدار قىلىدىغان، جاراھەتلەندۈرىدىغان دېگەن بۇ. ئەقىر دېگەن. شۇنداق بولغاندىكىن يىرتقۇچ ھايۋان دېگەن مەنىدە بۇ. يەنى تۈلكە، بۆرە، سىرتلان، يولۋاس، يىلپىز، قاپلان، شىر، مۇشۇ ھەممىسى شۇ. چۆلدە كېتىپ بارسا ئۇندا ھاجىلار ئۇچرايدۇ-دە ئۇنىڭ. ئۇچرىغاندىن كېيىن ئۆلتۈرۈلسە بولىدۇ دېمەكچى. واختلفوا هل هذا باب من الخاص أريد به الخاص. مانا، بۇ يەردە ئەمدى ئىختىلاپ، بۇ مۇشۇ خاس بىر ئىسىمغا ئەمدى ئەقرەب، ھەدئە، فەئرە، كەلب دېگەن خاس بىر ئىسىمدىن ئاش خاس ھايۋانلا مەقسەت قىلىنغانمۇ؟ ياكى شۇنىڭغا ئوخشىغان، ئاشۇنىڭغا ئوخشاش زىيان ئۇرىدىغان، شۇڭا يېقىن كېلىدىغان ھايۋانلارنىڭ ھەممىسى مەقسەت قىلىنغانمۇ؟ مەسىلەن، چايان دېسە، يىلان، ھەرە، ئەندى چاقىدىغان، ئەندى خەتەرلىك نەرسىلەر ھەممىسى مەقسەت قىلىنغانمۇ؟ يەنە قۇش دېسە، مەسىلەن، غۇراب دېسە، شۇنىڭغا ئوخشىغان بۈركۈت، قاچىغى، مەسىلەن، مۇنداق مىسالمۇ ياكى مۇشۇ خاسمۇ دېگەندە ئىختىلاپلاشتى. أو من باب الخاص أريد به العام. ياكى بۇ خاس لەۋزىنى تىلغا ئېلىپ، ئەمدى ئومۇم، شۇنداقراق ھايۋانلارنىڭ ھەممىنى ئۆتەسەڭ بولىدۇ دېگەن گەپمۇ؟ والذين قالوا هو من باب الخاص أريد به العام. ئەمدى ياق، مۇشۇ بىر نەچچىنى ۋەكىل خاراكتېرلىك مۇنداق مىسال قىلىپ ئالدى. لېكىن بۇ نۇرغۇن مۇنداق زىيانداش ھايۋانلارنى ئۆتەسەڭ بولىدۇ دېگەنلىك دەپ قارىغانلار. في أي عام أريد بذلك. بۇ نەدىن نەگىچە بولدى ئەمدى؟ مەسىلەن، مۇشۇ سا دېسەك، بۇ مۇنداق بىر يىرتقۇچ قۇشلارغا ۋەكىل دېسەك، بۇ نەگە بېرىپ توختايدۇ ئەمدى بۇنىڭ دائىرىسى؟ ھەممىنى ئۆز ئىچىگە ئالامدۇ يا ئۈچ-تۆتنى ئۆز ئىچىگە توختاپ قالامدۇ؟ كەلبىل ئاقۇر دېسەك، بۇ ئىت ياكى بۆرە، تۈلكە، يولۋاس دەپ توختاپ قالامدۇ، ئانا شىر بۇنىڭ سىرتىدىمۇ، مەسىلەن؟ مانا ئىختىلاپلار. فقال مالك: الكلب العقور الوارد في الحديث إشارة إلى كل سبع عاد. بۇ ھەدىستىكى كەلبۇل ئەقۇر دېگەن سۆز ھەر قانداق ئادەم خىرىس قىلىپ ئېتىلىدىغان يىرتقۇچ ھايۋانغا ئىشارەت. بۆرە، تۈلكە ۋە ھاكازا ھەممىسى، يولۋاس، ھەممىسى مۇشۇنىڭ ئىچىدە. وإنما ليس بعاد من السباع. ئادەمگە ئېتىلىدىغان، خىرىس قىلىدىغان، ئۇنداق بولماي، يىرتقۇچ بولۇپ قالسا، فليس للمحرم قتله. ئادەمگە ئېتىلمىغاندىكىن، ئادەم بىلەن كارى بولمىسا ئۇ، ئۆزىنىڭ يولىدا ماڭىدىغان بولۇپ قالسا، ئۇنى ئېھرام باغلىغان كىشى ئۇنىڭ ئەپلىسى بولمايدۇ. ولم ير قتل صغارها التي لا تعدو. ئىنسانغا ئېتىلمايدىغان، ھۇجۇم قىلمايدىغان، خىرىس قىلمايدىغان كىچىك كۈچۈكلىرىگە چېقىلسا بولمايدۇ دەپتۇ. چۈنكى ئۇنىڭ زىيان يەتمەيدۇ ئېھرام باغلىغان كىشى. ولا ما كان منها أيضا لا يعدو. مانا، ئىنسانغا ھۇجۇم قىلمايدىغان مانداقلار بولۇپ قالسا، ئۇنىڭ چېقىلىشى ئىش كەتمەيدۇ دەيدۇ. ولا خلاف بينهم في قتل الحية والأفعى والأسود. يەنە ئالىملارنىڭ ئوتتۇرىدا ئىختىلاپ يوق ئىكەن. يىلان، ئەمما ھەييە، ئەفئە، ئەسۋەد دېگەن يىلاننىڭ تۈرلىرى بۇ. بىزسە ھېلىقى ئۇچار يىلان دەيمىز، بىز ئاقيا يىلان دەيمىز، يەنە بىزسە چىپا يىلان دەيمىز، تۈرلىرى ئەمدى بۇ. كۆزەينەكلەرگە، يا كوبرا دەيمىز، مەسىلەن. مۇشۇ ئەسۋەد دېگەنمۇ يىلاننىڭ بىر تۈرى. وهو مروي عن النبي صلى الله عليه وسلم من حديث أبي سعيد الخدري رضي الله عنه قال: قال رسول الله صلى الله عليه وسلم: تقتل الأفعى والأسود. مانا، ئەفئامۇ، ئەسۋەدمۇ ئۆلتۈرۈلىدۇ دەپتۇ، يەنى ئېھرام باغلىغان ھالەتتە. ياكى باشقا نورمال ھالەتتىمۇ دېگەن بولۇشى مۇمكىن. دېمەك، بۇ زىيان ئۇرۇشى ئېنىق ھايۋان بولغاچقا، بۇمۇ شۇ قاتاردا سانىلىدۇ دەپتۇ. وقال مالك: لا أرى قتل الوزغ. ۋەزغ دېگەن ماۋۇ سالما. ۋەزغنى ئۆتتەسەك بولمايدۇ دەپ قارايمەن دەپتۇ. بىر ئۇرۇپ ئۆتتەسە 10 ساۋاب، ئىككى قېتىم ئۇرۇپ ئۆتتەسە 20 ساۋاب، ئۈچ قېتىم ئۇرۇپ ئۆتتەسە 30 ساۋاب دېگەن بىر ھەدىس بار ئۇ. ئاشۇ سالمىنى. ساما بىراس دەيدۇ، شۇ ۋەزغ دېگەن شۇ. ھەر خىل ئىسىم بار بۇنىڭ. يەنى سالما، كەسلەنچۈك. خوتەن تەرەپتە كىچىك سالمىلار جىق. ئادەمنىڭ قۇلىقىغا چىرىۋالىدىغان سالمىلار بار. مەيەرنىڭ چوڭ ئەمدى. خېلى چوڭلىرى ئادەمنى خېلى قورقۇتىدىغان ياكى كېلەگە يېقىنلىشىپ قالىدىغانلىرى بار. ئۇنى ئۆتتەسە، بىرنى قويغاندىكىن بۇ گاچچىدا خەۋپ يەتكەن چاغدا قۇيرۇقى مۇداپىئە، ئۆزىنى قۇتقۇزۇش قورالى بولغاندىكىن قۇيرۇقىنى تاشلايدۇ بۇ. قۇيرۇقىنى تاشلىسا، قۇيرۇقى تىك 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 سەكلەپ، بىر 3-4 مىنۇت ھۇجۇم قىلغان ھايۋاننى گىلە-گىلە قىلىپ تۇرىدۇ، ئۆزى قېچىۋالىدىغان. ئۆتتەسە ئاساسەن قان چىقمايدۇ. بۇ ۋەزغ ئەمدى ياكى سەم ئابراس دەيدۇ. بۇنى ئادەتتە ئۆتۈرەشكە بۇيرۇلغان نەرسە. الأخبار بقتلها متواترة دېدىغۇ. بۇنى ئۆتۈرەش توغرىسىدا ھەدىسلەر كۆپ كەلگەن. ھەتتا رەسۇلۇللانىڭ ۋاقتىدىمۇ ھېلىقى نەيزىدەك قىلىپ، ھېلىقى ئۇچىغا بىز تۈمى نېمە قىلغان، ئۇنداق كالتە ئاسىسى بارغۇ. شۇنداق نەرسە ھازىر بىز چىۋىن ئۆلتۈرىدىغان شاپالداق ئاسقاندەك ئۇنداق ئېسىپ قويارمىشكەن. ھەزرىتى ئائىشە شۇنداق ۋەزغ كۆرسە قېچىپ سانجىپ ئۆلتۈرۈۋېتەتتى. ئۆيدە ئەمدى ئۇنى كۆرسە بەلكى ئادەم ئۇخلىيالمايدۇ. ئۇمىدىلا يۈرسە ئۇخلىغىلى بولمايدۇ. ناھايىتى يىرگىنچلىك بىر نەرسە-دە. ئاياللار بەلكى قورقۇپ ئۆيدىن چىقىپ كېتىدۇ ئۇنى كۆرسە. ئەمدى ئاشۇ ئەرەبنىڭ شۇ چاغلىدا ئاياللارمۇ ئۇنى قورقماي ئۆلتۈرەلەيدىغان كۆپ بولغاندىكىن، داۋاملىق ئۇچراپ تۇرغاچقا مۇنداق. لكن مطلقا لا في الحرم. لېكىن بۇ ئۆتتەسە بولىدۇ دېگەن ھەدىسلەر ھەرەمدىكى گەپ ئەمەس، بۇ ئادەتتە نورمال ھاياتتا قەيەردە بولسا ئۆيگە كىرىۋالغان چاغدا ئۆتتەسە بولىدۇ دېگەن گەپتە دەيدۇ. ولذلك توقف فيها مالك في الحرم. شۇڭا ئىمام مالىك ھەرەم دائىرىسىدە ئۆتتەسە بولىدۇ بولمايدۇ دېگەندە سەل توختاپ قاپتۇ. ھەرەمدە ئۆتتۈرەش توغرىلىق بىر ھەدىس كەلمىگەندىكىن، بۇ بەشنىڭ قاتارى قىلىپ چىركىتەمدۇ، چىمامدۇ دېگەن. وقال أبو حنيفة: لا يقتل من الكلاب العقورة إلا الكلب الإنسي والذئب. مانا ئىمام ئەبۇ ھەنىفە ھازىر كەلبۇل ئەقۇر دېگەننى نەگىچە بېرىپ توختىتىپتۇ؟ ئادەتتە ئىنسانلار ئۆگىتىپ ياشايدىغان ئىتلار بىلەن بۆرە ئىككىسى مەقسەت قىلىنىدۇ دەپتۇ. ئۇنىڭغا يولۋاس، شىر، ئارسلان، قاپلانلارغا ئاپارماپتۇ. وشذت طائفة فقالت. يەنى بىر گۇرۇپپا ئالىملار ئايرىم چىقىۋېلىپ نېمە دەپتۇ؟ لا يقتل إلا الغراب الأبقع. مۇشۇ غۇرابۇل ئەبقەلام شۇ ئۆلتۈرۈلىدۇ. باشقا تۈرلۈك قاغا ئۆلتۈرۈلمەيدۇ دەپتۇ. يەنى بۇ ئالا قاغامدۇ بۇ؟ ياكى ئالا بويناقنىمدۇق؟ يەنى بوينىدا، دۈمبىسىدە ئاق بار قاغا ئىكەن. ئالا قاغا. نېمە ئۈچۈن دېسە، مۇشۇ تاپىيدىغىنى مۇشۇ، باشقىسى تاپىيمەيدۇ ئادەتتە، بۇنداق ئۆسۈملۈكلەرنى يەيدۇ. وقال الشافعي: كل محرم الأكل فهو معني في الخمس. ئىمام شافىئى ئەمدى يېگىلى بولمايدىغان، يېيىش ھارام قىلىنغان نەرسىنىڭ ھەممىسى مۇشۇ بەشنىڭ ئىچىدە بار دەپتۇ. ھە، دېمەك، ئەمدى بۇ زىيان ئۇرىدىغان بولغاندىكىن، بۇ ھەرەمدىن ئۆتتۈرۈۋەتسەڭ بولىدۇ دېگەندىكىن، بۇ ئەسلىدە بۇ يېيىشكە بولمايدىغان ھايۋان بۇ دەپ قاراپتۇ. ئاي بەشنىڭ ھەممىنى. وعمدة الشافعي أنه إنما حرم على المحرم ما أحل للحلال. ئىمام شافىئىنىڭ ئەمدى مۇشۇنداق ئاساس قىلغىنى، مۇشۇ قارىشىدا ئاساس قىلغىنى، بۇ ئەسلى ئېھرامدا ئەمەس كىشىگە ھالال قىلىنغان نەرسە، ئاندىن ئېھرام باغلىغان كىشىگە ھارام قىلىنغان دەيدۇ. ئەسلى بۇنى ئېھرام باغلىمىغان ھالەتتە ئۆتەسەك بولىدۇ بۇنى. ئەمدى بۇ ئېھرام باغلىغان ھالەتتە پەرق بولاپ، ئېھرام ھالىتىدە نېمە قىلساق بولمايتتى. شۇڭا بۇ ھارام قىلىنغان. يەنى ئادەتتىكى نەرسىلەرنى دەيدۇ ئەمدى، ئوۋنى ئېھرامسىز ھالەتتە ئۆتەسەك بولىدىغۇ، ئېھراملىق ھالەتتە ئۆتەسەك بولمايدۇ دېگەن. لېكىن ما بەش نەرسە يەنىلا ئۆتەسەڭ بولمايدۇ دېگەندىكىن، بۇ ئادەتتە پايدىلانمايدىغان نەرسە، يېگىلى بولمايدىغان نەرسە بولغاچقا دەيدۇ. يەنى، يجوز قتل كل ما لا يؤكل دېمەكچى. يېيىلمەيدىغانلا نەرسە بولسا، ئۆتەسەڭ بولىدۇ دېمەكچى. يەنى، ئاشۇ بەش تۈرلۈك نەرسىنىڭ ئىچىدە بار شۇ. وأن المباحة الأكل لا يجوز قتلها. مانا يېيىش مۇباھ قىلىنغان نەرسىنى ئۆتەسە بولمايدۇ. بإجماع. بۇنىڭدا ئىتتىپاق بار دەيدۇ. لنهي رسول الله صلى الله عليه وسلم عن صيد البهائم. چۈنكى رەسۇلۇللا ئادەتتىكى يەيدىغان ئۇلاغلارنى ئۆتۈرۈشنى توسقان بولغاچقا، ئوۋلاشنى توسقان ھەدىس بولغاچقا، بۇ ھەرەمدە ئۇنى يېيىش ئۈچۈن ئۇندا ئۆتەسە بولمايدۇ. خۇددى بۇ ئەمدى چەكلىمە يېيىشكە چېتىشلىقتەك. سەن ئېھرام باغلىغان ھالىتىڭدە يەيمەن دەپ بىر نەرسىنى ئۆتەسەڭ بولمايدۇ. ئەمما يېمەيدىغان نەرسە بولسا ئۆتۈرۈۋەرسەڭ بولىدۇ دېمەكچى دېمەك ئىمام شافىئىنىڭ قارىشى. بۇ ئىمام شافىئى ئەمدى تەھلىل قىلىپتۇ، مۇنداق ئىستىقرا قىلىپ قارىسا، ھەممىسى دېگۈدەك زادى مۇنداق يېمەيدىغان، پايدىسى يوق، مۇنداق نەرسىلەر بولغاندىن كېيىن ئەمدى دەپ باقىپتۇ. ئەمەلىيەتتە يېمەيدىغان نەرسە بولسىمۇ، لېكىن زىيان بولمايدىغان نەرسە بولۇپ قالسا، ئۆتەسە بولمايدۇ ئۇنى. چۈنكى بۇ ھارام ئامىن. ھە، أولم يروا أنا جعلنا حرما آمنا. ئۇنداق بولغاندىكىن بۇ ھارام پۈتۈن ھايۋاناتلارغا، ھەتتا ئۆسۈملۈكلەرگىمۇ ھارام ئامىن بولۇشى كېرەك. بۇ مۇشۇنداق ئەمدى ئۆزىنىڭ ئەھۋالى بىلەن ياشايدىغان، لېكىن بىز يېمەيدىغان بىر ھايۋان باركەن. ئۇمۇ ئامانلىقتىن بەھرىمەن بولۇشى كېرەك، ئاللانىڭ ھەرىمى بۇ. شۇنداقمۇ؟ ئىمام شافىئى يېيىش نېمىسىگىلا قاراپتۇ. وأما أبو حنيفة فلم يفهم من اسم الكلب الإنسي فقط، بل من معناه كل ذئب وحشي. ئىمام ئەبۇ ھەنىفە بۇ كەلب دېگەندە بىز ئاشۇ بىلىدىغان ئاشۇ ئىتنىلام، بىز باقىدىغان ئاشۇ ئىتنىلام چۈشەنمەي، ئاشۇ ۋەھشىي بۆرىلام بولسا، مۇشۇ مۇشۇنىڭ ئىچىدە دەپ چۈشەندى دەيدۇ. مۇشۇنى ئۆز ئىچىگە ئالىدۇ دەپ چۈشەندى دەيدۇ. دېمەك، ئىتنىڭمۇ ئاينى غالجىر، ئادەمگە ئېتىلىپ، چىشلەپ، يارىدارلاندۇرىدىغان بولسا، ئۇنى مەقسەت قىلىنىدۇ، ئۆتەسەك بولىدۇ. بۆرە بولۇپ قالسا، ئۇنى ئۆتەسەك بولىدۇ دەيدۇ. مۇشۇ يەرگىچە توختاپتۇ. واختلفوا في الزنبور. زەمبۇر دېگەن ھەرە. ھەرىنىڭمۇ بەك چاقىدىغانلىرى بار. قىزىل، قارا ھەرىلەر بارغۇ، يوغان. ھە، سەل ھەرە سەگلىرىمۇ بار، ئەمدى ئۇمۇ سەل نېمە چاقىدۇ. ئانا ۋاژ قىلىپ ئۇچۇپ، كوژ قىلىپ چاقىدىغانلىرىمۇ بار. بۇلار مانا قىزىل، قارا ھەرىلەر چاقسا بەك چېقىشى مۇمكىن. فبعضهم شبهه بالعقرب. بەزىلەر بۇنى چايانغا ئوخشىتىپتۇ. ئاشۇنداق چاقىدۇ دېمەكچى، ھە؟ وبعضهم رأى أنه أضعف نكاية من العقرب. بەزىلەر ياق، ئۇنىڭ زىيىنى، چېقىشى چاياندىن ئاجىزراق، تۆۋەنرەك دەپتۇ. نىكايە دېگەن زەربە ئۇرۇش، زىيان ئۇرۇش دېگەن. وبالجملة، ئەمدى ئومۇمەن قىلىپ ئېيتساق، فالمنصوص عليها، ئاشۇ ھەدىستە كەلگىنى، تتضمن أنواعا من الفساد. تۈرلۈك بۇزغۇنچىلىق قىلىشنى، زىيان ئۇرۇشنى ئۆز ئىچىگە ئالىدىغان ھايۋانلار شۇ. ھەر بىرىدە نۇرغۇن زىيانلىرى بار. فمن رأى أنه من باب الخاص أريد به العام. بۇ ۋەكىل قىلىپ مۇشۇ تۆبەشنى سانىدى، لېكىن بۇنىڭدىن نۇرغۇن ھايۋانلار مەقسەت دەپ قارىسا، ألحق بواحد واحد منها ما يشبهه. ھەر بىرىگە شۇنىڭ ئوخشاش بولغان ھايۋانلارنى قاتتى دەيدۇ. مەسىلەن، ئىتقا شۇ بۆرە، شىر، يولۋاس دېگەننى قېتىپتۇ. ساچقانغا شۇنىڭغا ئوخشاش يەنە نېمىنى قېتىپتۇ. چايانغا يىلان، مۇشۇ ھەرە دېگەندەك نەرسىنى قېتىپتۇ، ئانداق قېتىپتۇ. ئوخشاپ قالغاندىكىن. ومن لم ير ذلك قصر النهي على المنطوق به. ياق، بۇ خاس، أريد به الخاص دەپ قالسا، ئومۇملاشتۇرمىسا، يا مۇشۇ بەشنى ئاتسىلا، بۇنىڭدىن باشقىسى بۇنىڭ كىرمەيدۇ دەپ تۇرۇپتۇ. وشذت طائفة فقالت. بىر گۇرۇپ ئالىملار ئايرىم چىقىۋېلىپ مۇنداق دېدى: لا يقتل إلا الغراب الأبقع. ئالا قاغىلا شۇنى ئۆلتۈرىمىز دەپتۇ. فخصصت عموم الاسم الوارد في الحديث الثابت، ئاشۇ سەھىھ ھەدىستە كەلگەن قاغا دېگەن ئومۇم ئىسىمنى تەخسىس قىلىپ، يا قاغىنىڭ ئىچىدىكى ماندا ئالا قاغىنى ئۆلتۈرسە، شۇ مەقسەت قىلىنىدۇ دەپ خاسلاشتۇرۇۋەتتى. بۇ خاسلاشتۇرۇپ نېمىگە تاياندى دېسە، ما ھەدىسكە تاياندى دېدى. بما روي عن عائشة رضي الله عنها أنه صلى الله عليه وسلم قال: خمس يقتلن في الحرم، فذكر فيهن الغراب الأبقع. ما ھەدىستە غۇرابۇل ئەبقا دەپ كەلگەندىكىن، ئەمدى ھەدىستىكى غۇراب دېگەندىنمۇ مۇشۇ ئەبقا مەقسەتمۇ دېسە، مۇشۇ مەقسەت. ئۇنىڭ باشقا زىيان بولمايدۇ دېمەكچى. وشذ النخعي فمنع المحرم قتل الصيد إلا الفأرة. ئىمام نەخەئى ئەمدى، ئىبراھىم نەخەئى، بۇ تابىئىي. بۇ ئايرىم چىقىدۇ، نېمە دەپتۇ؟ ئېھرام باغلىغان كىشى ساچقاندىن باشقا ئوۋنى ئۆلتۈرسە بولمايدۇ. بەشنىڭ ئىچىدىن. بۇ شاز ئەمدى. ئۇنىڭ ئۈستىگە بۇ ھەدىسنىڭ لەپزىگىمۇ زىت كېلىدۇ. وأما اختلافهم فيما هو من صيد البحر مما ليس هو منه. يەنى قايسى نەرسە دېڭىزنىڭ ئوۋىغا كىرىدۇ، قايسى كىرمەيدۇ دېگەندىكى تالاش تارتىش كەلسە، فإنهم اتفقوا على أن السمك من صيد البحر. بېلىق دېڭىزنىڭ ئوۋى قاتارىغا كىرىدۇ دەپ بۇنى ئىتتىپاقلاشتى. ئەلۋەتتە، بۇ دېڭىز دېسەكلا دەرھال ئەمدى بېلىق ھەممەيلەن بىلىمىز، سۇدىلا ياشايدىغان نەرسە. لېكىن ئەمدى يەنە مۇشۇ بېلىقنىڭ ئىچىگە قايسى نەرسە بېلىقنىڭ ئىچىگە كىرىدۇ دېگەن بەلكى ئىختىلاپ بولۇشى مۇمكىن. مەسىلەن، تاسما بېلىق يىلانغا ئوخشايدىغان. يا بۇ بېلىقمۇ يىلانمۇ؟ بۇنىڭ بىر تالاش تارتىش چىقىشى مۇمكىن. بەزى نەرسىلەر ھەر خىل نەرسىلەر. بۇ بېلىقمۇ يا باشقا نەرسىمۇ؟ راك، ھە؟ ھاكازا. ھەر خىل قۇرتلار بار، مەسىلەن، ئەرەبلەر يەۋېرىدىغان. واختلفوا فيما عدا السمك. يەنى بېلىقتىن باشقا نەرسىدە ئىختىلاپلاشتى. وذلك بناء منهم على أن ما كان منه يحتاج إلى ذكاة فليس من صيد البحر. يەنى بوغۇزلاپ ئاندىن يەيدىغان نەرسە بولۇپ قالسا، بوغۇزلاش كېرەك نەرسە بولۇپ قالسا، بۇ دېڭىزنىڭ مەھسۇلاتى قاتارىغا كىرمەيدۇ. دېڭىز ھايۋانلىرى قاتارىغا كىرمەيدۇ دەپ قاراپ. ئۇنى بوغۇزلانمايدۇ دېمەكچىمۇ؟ بېلىق بوغۇزلانمايتتى. بوغۇزلىنىش كېرەك دېگەن نەرسە بولۇپ قالسا شۇ. بۇ چاغدا بۇ دېڭىزنىڭ ئەمەس بولىدۇ. ئەسلى دېڭىزنىڭ ھايۋانلىرىنى بوغۇزلىماي يەيتتۇق. بوغۇزلايدىغان بولۇپ قالسا، بۇ قۇرۇقلۇقنىڭ بولۇپ كېتىتتى. وأكثر ذلك ما كان محرما. بوغۇزلاش كېرەك بولدى دېسەك، بۇ چاغ قۇرۇقلۇقمۇ بولدى، بۇ كۆپىنچىسى ھارام نەرسە بولىدۇ. يەنى مۇھەررەم دېگىنىمىز ئېھرام ئالغان ھالەتتە ئوۋلاپ، ھارام ئىشنى قىلغان دائىرىسىگە كىرىدىغان نەرسە دېمەكچى. ولا خلاف بين من يحل جميع ما في البحر في أن صيده حلال. ئەلۋەتتە، ئەمدى دېڭىزنىڭ زادى ئاشۇ ھايۋانلىرىنىڭ ھەممىسى ھالال دەپ قارىغانلار، مەسىلەن، ئىمام شاپىئىدەك. بۇ چاغدا دېڭىزدا ياشايدىغان نەرسىنىڭ ھەممىسىنى قانداق تۇتساڭ ھالال بولاۋېرىدۇ دەيدۇ. ھەنىپىي مەزھەپتە بېلىقلارمۇ ھالال دەيدۇ، باشقىسى ھارام دەيدۇ. يەنى ئەمدى بۇ ئىمام شاپىئى دېڭىزنىڭ ھەممىسى دېڭىز مەھسۇلاتى بولغان ھالال دېسە، راك تۇتامدۇ، دېڭىزدىكى بىر يىلاننى تۇتامدۇ، يا ھېلىقى سەمەك قىرىش بارغۇ، ئۇنى تۇتامدۇ، دېڭىز ئىتى، ساقان قۇرىنى تۇتامدۇ، قانى تۇتسا ھالال دەپتۇ. وإنما اختلف هؤلاء فيما كان من الحيوان يعيش في البر وفي الماء بأي الحكمين يلحق. يەنى بۇلار ھەم دېڭىزدا، ھەم سۇدا، ھەم قۇرۇقلۇقتا ياشايدىغان جانىۋار بولۇپ قالسا، بۇنى قانىغا تەۋە قىلىمىز دېگەن ئىختىلاپلاشتى. وقياس قول أكثر العلماء، كۆپىنچە ئالىملارنىڭ سۆزىگە ئاساسلانساق، مۇنداقراق ھۆكۈم چىقىدۇ دەيدۇ. أنه يلحق بالذي عيشه فيه غالبا. قانۇندا كۆپرەك ياشايدۇ بۇ. شۇنىڭغا قاراپ، قانۇندا كۆپ ياشىسا، شۇنىڭغا تەۋە قىلىۋېتىمىز دەپتۇ، ئاساسەن. وهو حيث يولد. ئۇ بولسىمۇ، ئاشۇ تۇغۇلىدىغان جاي. تۇغۇلۇشىغا قارايمىز، ئاندىن كۆپ نەدە ياشايدۇ، ئۇنىڭغا قارايمىز. مەسىلەن، تاشپاقا قىرغاقتا تۇغۇلىدۇ، شۇنداقمۇ؟ سۇدا كۆپ ياشامدۇ؟ مۇشۇنىڭغا قاراپ، ئاندىن بىز يا ئۇنىڭغا تەۋە، يا بۇنىڭغا تەۋە دەيمىز دېمەكچى. والجمهور على أن طير الماء محكوم له بحكم حيوان البر. كۆپچىلىك ئالىملار ئەمدى سۇنىڭ ئۈستىدە ئۇچۇپ يۈرىدىغان قۇشلار بارغۇ، بېلىق ئاغۇچ ۋە ھاكازا دېگەندەك. قاقىرا، كەركى دېگەندەكچۇ. مەسىلەن، ئۆدەك، مۇنداق شۇنىڭ كىرىشى مۇمكىن بەلكى. ئۆدەكمۇ كۆپىنچە سۇدا ياشايدىغۇ. تايرۇل ما دېگىنى بەلكى شۇ سۇنىڭ ئۈستىدە ئۇچۇپ، بېلىق تۇتۇپ يەپ مۇنداق ياشايدىغان قۇشلار بارغۇ، ئاق قۇشلار بارغۇ، بېلىق ئاغۇچ دەيدۇ. شۇنداق قۇشنى دېگەن بولۇشى مۇمكىن. دېمەك، بۇ قۇرۇقلۇق ھايۋانغا كىرىدۇ دېمەكچى. وروي عن عطاء أنه قال في طير الماء حيث يكون أغلب عيشه يحكم له بحكمه. ئاتا تابىئىي، بۇنىڭدا رىۋايەت قىلىنىشىچە، ئۇ شۇ سۇنىڭ ئۈستىدە ئۇچۇپ ياشايدىغان قۇشتا نەدە كۆپرەك ياشايدۇ بۇ؟ سۇنىڭ ئۈستىدە ئۇچۇپ مۇنداق كۆپ ياشامدۇ يا قۇرۇقلۇق قوناپ ئۇزۇنراق تۇرۇپ ياشامدۇ؟ شۇنىڭغا قاراپ ھۆكۈم قىلىمىز دەپتۇ. بىر يەردىلا ياشىغان بولسا، بۇ تالاش-تارتىش كېلىپ چىقمايتتى. ئىككى يەردە ياشىغاندىكىن بىز قانۇنغا تەۋە قىلىمىز دەپ ھازىر تالاش-تارتىش. سۇنىڭ ئۈستىدە ئۇچۇپ يۈرىدىغىنى ئۇ قۇرۇقلۇقلا مەسىلە ئۇ. شۇ ھازىر ئەمدى. سۇنىڭ ئۈستىدە ئۇچۇپ يۈرىدۇ، سۇنىڭ ئۈستىدە ياشايدۇ، سۇغا چىرىپ بېلىق تۇتۇپ ياشايدۇ. بۇنى بىز دېڭىزغا تەۋە قىلامدۇق دېسە، ياق، بۇ قۇرۇقلۇققا تەۋە دېدى. يەنى ئاتا، ياق، بۇ كۆپرەك ۋاقتى دېڭىزنىڭ ئۈستىدە، سۇنىڭ ئۈستىدە ئۇچۇپ يۈرىدىغان بولسا، ئاز ۋاقتىدا قۇرۇقلۇق قونىدىغان بولسا، دېڭىزغا تەۋە قىلىمىز دەپتۇ. ئاتانىڭ قارىشى. واختلفوا في نبات الحرم، ھەمدە ھەرەمنىڭكى ئۆسۈملۈكىدە تالاش-تارتىش بار. چۈنكى بۇنىڭدا ئېنىق ھەدىس كەلگەن. هل فيه جزاء أم لا؟ بۇنىڭ جازا كېلەمدۇ، كەلمەمدۇ؟ يەنى ئېھرام باغلىغان كىشى ھەرەم دائىرىسىگە كىردى. كىرگەندىن كېيىن بۇ يەر دەرەختىن بىرنى كېسىۋەتتى. يەنە بىر گۈلدىن بىرنى يۇلدى. مۇنداق قىلسا، بۇ ئەسلى ھارام ئىشتى. ھارام ئىشنى قىلدى ھازىر. ئاندىن كېيىن بۇنىڭغا ئاشۇ ئوۋنى ئۆتەگەندەك، بۇنىڭغا جازا كېلەمدۇ، كەلمەمدۇ؟ وإنما فيه الإثم فقط للنهي الوارد في ذلك. يەنى گۇناھلا بار بولدى، جازا كەلمەيدىغانمۇ؟ بۇنىڭدا تالاش. ئىمام مالىك جازا كەلمەيدۇ. گۇناھلا بار. چۈنكى ھەدىستە چەكلەنگەن نەرسە بولغاندىن كېيىن گۇناھ بار. لېكىن جازاغا بىر ھەدىس كەلمىدى، مۇندا يوق. لېكىن ئوۋنى ئۆتەسەن كېلىدۇ دېگەن، ئوۋنىڭ مەسىلىسى باشقا. وقال الشافعي فيه الجزاء، ئىمام شافىئى بۇنىڭدا جازا كېلىدۇ دەپتۇ. في الدوحة بقرة، يوغان دەرەختىن بىرسى بولسا، بۇنىڭدا بىر كالا. يوغان دەرەختىن بىرنى كېسىۋېتىپتۇ. يا قالاپ ئىشلىتىلدى دەپ كېسىپتۇ. مەلۇم سەۋەبتىن كېسىپتۇ. بىر كالا كېلىدۇ. ئۇنىڭدىن كىچىكرەك دەرەخ بولۇپ قالسا، بىر قوي كېلىدۇ دەپتۇ. وقال أبو حنيفة: كل ما كان من غرس الإنسان فلا شيء فيه. ئىنسان تىككەنلەم كۆچەت بولۇپ قالسا، ئۇنى قومۇرۇۋېتىپ قالسا، ھېچ گەپ بولمايدۇ دەپتۇ. وكل ما كان نابتا بطبعه، ئۆزى ئۈنگەن بولۇپ قالسا، تەبىئىي ئۆزى ئۈنگەن نەرسە بولۇپ قالسا، ففيه قيمة، شۇنىڭ قىممىتى كېلىدۇ. مىسال، ئۈنگەن نەرسە، شۇ بىر كۆچەت يا دەرەخ، نەچچە پۇلغا ئالىدۇ شۇنى، ماينۇس پۇلدىن شۇنى ساتىدۇ. يەنى بۇ تالاش-تارتىش سەۋەب بولغان نېمە دېسە، مۇشۇ ئۆسۈملۈك ئاشۇ ھايۋانغا قىياس قىلامدۇ، قىلمامدۇ؟ ھايۋانغا جازا كېلىدۇ. بۇ ئۆسۈملۈكنى ۋەيران قىلسا، ھايۋاننى ۋەيران قىلغاندەك، ئۆتەگەندەك جازا كېلەمدۇ، كەلمەمدۇ؟ قىياس قىلامدۇ، قىلمامدۇ دېگەن مەسىلە. لاجتماعهما في النهي. چۈنكى ھەدىستە چەكلىمە مۇشۇ ئىككىسىگە تەڭ كەلگەن دەيدۇ. تەڭ كەلگەندىكىن ھازىر ئىككىسى بىر قاتاردا سانىلامدۇ، ئوخشاش يا ئوخشىمامدۇ؟ في قوله صلى الله عليه وسلم: لا ينفر صيدها ولا يعضد شجرها. يەنى بىر ھەدىستە لا يقتلع خلاها. يەنى ئوت-چۆپلىرى ئېلىنمايدۇ دېگەن. لا ينفر صيدها دېگەن ئوۋلىرى يوقىتىلمايدۇ دېگەن گەپ. ينفر دېگەن. مەسىلەن، بىر دەرەخزارلىق باركەن. بىز تازا ئاپتاپتا تازا چاڭقىپ كەلدۇق. ئەمدى سايىداپ بىر ئارام ئاللى دېسەك، ئايادا بىر نېمىدىن بىرسى دەرەخنىڭ ئاستىدا يېتىپتىكەن. كېيىكتىن بىرسى، توشقاندىن بىرسى يا تۈلكىدىن بىرسى يېتىپتىكەن. بىز ئۇنى قوغلىۋېتىپلا دەرەخنىڭ سايىسىنى بىز ئىگىلىۋالساق بولمايدۇ. يەنى لا ينفر صيدها دېگەن شۇ. يەنى ئۇنى يوقىتىپ، قوغلىۋېتىپ، ماندا ئۇنى بىر خىل چۆچۈتۈپ، قورقۇتۇپ قىلمايدۇ. ئۆتەسەڭ ئەلۋەتتە بولمايدۇ. لېكىن ئاينىدا چۆچۈتۈشنىمۇ، قوغلاشنىمۇ قىلمايسەن دېگەن. چۈنكى ئۇ مۇتلەق بىر ئامانلىق، ھەممىسى خاتىرجەم. مۈشۈك مەسىلەن. مۈشۈكنىمۇ ماكان ھەرەمدە تەنفىر قىلىۋەتسە، شۇڭا ھەرەمنىڭ مۈشۈكلىرى مەككىدە ئاش بودىلىق كىچىك كۈچۈكتەك بولاپ، شۇنداق سېمىز، شۇنداق ياراپ كېتىدۇ. ھېچقانداق بىر نېمىگە ئۇچرىمىغاندىكىن-دە. كەپتەرلىرىمۇ بودىلىق توخۇدەك بولاپ كېتىدۇ. رەسۇلۇللا زاتى پۈتۈن دۇنياغا رەھمەتەل لىل ئالەمىن، يەنى ئالەملەرگە رەھمەت قىلىنىپ ئەۋەتكەن ئاللا تائالا. شۇنىڭ ئىچىدە ئاشۇ ھايۋاناتلارغىمۇ، ھەتتا ئۆسۈملۈكلەر، ئۆسۈملۈكلەرگىمۇ بىر رەھمەت قىلىپ ئەۋەتكەن. مۇسۇلمانلار ھايۋاناتلارغا ۋەقفى دەپ، ۋەقفى قۇرغان بۇرۇن. يەنى مۇشۇ سۇ قىسۋاقلاردا بەزى بايلار نېمە قىلسا، ۋەقىپ قۇرۇپ، ئادەتتە ئىنسانلارغا ئەندى سەبىل دەيمىزغۇ، يولدا سۇ تارقىتىدىغان، سۇ ئىچىدىغان، بىر سۇ قويۇپ قويىدىغان ئەھۋال بار. ئاي سۇنى ھېلىقى يۈدۈپ ئەكېلىدىغان، قۇدۇقتىن، يىراقتىن، ئۆستەڭدىن ئەكېلىدىغان ۋاقىتلاردا، ئاتايىتەن سۇ توشقۇزۇلۇپ، شۇ سۇ يولۇچىلار، ئۆتكۈنچىلەر، قانداق ئادەملەر ئىچسە بولىدىغان نېمە قىلىپ قويغان. شۇڭا مەخسۇس ھايۋان ئۇلاغلارنىڭ ئىچىشى ئۈچۈن سۇ ئەكېلىپ توشقۇزۇپ، ئاشۇنى سورىدىغانغا ۋەقىپ قىلغان. ھايۋانلار ئۇسساپ قالسا ئىچسۇن. ئوسمان ئىمپېراتورلۇقىدا ئاينى سەبىللەر بارتتى. مەخسۇس. مەسىلەن، مۇشۇ قاھىرەنىڭمۇ بەزى يەرلىرىگە، كونا، قەدىمىي قاھىرەگە بارساڭلار، سەبىل بار. نېمىدىن ئىبارەت؟ مۇنداق بىر تام، مەسچىتنىڭ بېقىندىكى تام، يا، مۇنداق چىرايلىق نەقىشلەر ئىشلىگەن، ئۇنىڭدا بىر جۆمەك بار. يولدا ئۆتكەنلەر شۇنىڭ جۆمەكتىن داۋاملىق سۇ ئىچىپ تۇرىدۇ، ئىچىپ تۇرىدىغان گەپ. ھازىرمۇ بار ئاشۇ قۇرۇلۇشلىرى. لا ينفر صيدها ولا يعضد شجرها، دەرەخلىرى كېسىلمەيدۇ دېدى. لا يختلى خلاها، يا حشيشها دېگەن. خلا دېگەن ئاشۇ ئوت-چۆپلىرى كېسىلمەيدۇ دېگەن. ئوت-چۆپ بولسۇن، دەرەخلىرى بولسۇن، بۇنى ئوتلىرى ئوتالمايدۇ دېگەن گەپ. ولا يلتقط لقطتها إلا لمنشد. يەنى بىر نەرسە چۈشۈپ قالغان بولسا، مۇشۇ ھەدىسنىڭ داۋامىدا بار. بىر نەرسە چۈشۈپ قالغان بولسا، يولدا چۈشۈپ قالغان نەرسىنى پەقەت مۇشۇنى بىر ئىگىسىنى تېپىپ، ئىگىسىگە يەتكۈزەي، ئىگىسىنى ئېلان قىلىپ مەن، ئۇقتۇرۇش قىلىپ، مۇشۇنى ئىگىسى تېپىپ ئالسۇن دەپ، شۇنىڭ ئۈچۈن ئالىدىغان ئادەم بولسا، ئالسا بولىدۇ. بولمىسا، يولدا چۈشۈپ قالغان نەرسىنى ئالسا بولمايدۇ. ھەرەمنىڭ ئالاھىدە. شۇ يەردە شۇنداق تاشلاپ ماڭىدىغان گەپ. باشقا يەردە بولسا ئېلىپ ئەمدى، ئۇقتۇرۇپ، كېيىن ئىگىسىنى تاپالمىسا پايدىلانسا بولىدۇ. بەزى نەرسە بار، پاچامپىرات، بىر تال ياڭاق چۈشۈپ قاپتۇ، بىر تال ئالما چۈشۈپ قاپتۇ. ئەنە ئۇنى ئاتايىت ئېلان قىلىپ، تېلېۋىزوردا خەۋەر بېرىپ، مەسچىتكە ئېلان يېزىپ، ئۇنداق قىلمايدىغۇ. يېۋەتسە بولىدۇ. لېكىن ھەرەمدە بەلكى ئۇنى ئۇنداق ئالغىلى بولمايدۇ. فهذا هو القول في مشهور مسائل هذا الجنس. دېمەك، مۇشۇ بابقا مۇناسىۋەتلىك ئەڭ مەشھۇر مەسىلىلەر مۇشۇلار. بۇنىڭ باشقا نۇرغۇن مەسىلە بار، بىز ئۇنى دەپ ئۆتمىدۇق. فلنقل في حكم الحالق رأسه قبل محل الحلق. ئەمدى چاچ چۈشۈرۈۋېتىدىغان شۇ جايغا بارغىچە ئالدىراپ چېچىنى چۈشۈرۈۋېتىپ قالغان، ئېھرام باغلىغان كىشىنىڭ مەسىلىسىگە ئۆتەيلى دەيدۇ. القول في فدية الأذى وحكم الحالق رأسه قبل محل الحلق. بېشىدا بىر ئازار بولاپ قېلىپ، كېسەللىك ياكى ئاغرىق ياكى پىتىسىپ كەتكەن، مۇنداق يارىدار بولاپ قېلىپ، چاچنى چۈشۈرمىسە بولمايدىغان ھالەتكە كېلىپ قالسا، يا چېچىنى چۈشۈرۈۋېتىپ قالسا، بۇ نېمە تۆلەم كېلىدۇ دېمەكچى. وأما فدية الأذى، ئازار پىدىسى دېگەن قۇرئاندىن ئالغان ئاتالغۇ بۇ. أذى من رأسه دېگەن. دېمەك، بۇ نۇرغۇن نەرسىنى ئۆز ئىچىگە ئالىدىغان نەرسە. ما ئىبارە ھازىر. ئىنسانغا ئەزىيەت يېتىدىغانلا نەرسە بولسا، ھەممىنى ئۆز ئىچىگە ئېلىپ كەتتى. بۇنى چاچ چۈشۈرۈش ياكى پىتىۋالاپ قالغان دەپلا مۇنداق دەپ قويسا بولمايدۇ. يەنى مىسال كەلگىنى بەلكى مەلۇم نەرسە مىسال كەلدى رەسۇلنىڭ ھەدىسىدە، لېكىن ما ئايەتنىڭ لەپزى ئام. لورود الكتاب بذلك والسنة، مانا قۇرئاندا، ھەدىستە مۇنداق كەلگەنلىك ئۈچۈن بۇنىڭدا ئىتتىپاق. يەنى بۇ چاچنى چۈشۈرۈۋەتسە، مەلۇم ئەزىيەت سەۋەبىدىن تۆلەم كېلىدىغانلىقى ئىتتىپاق بۇنىڭ. أما الكتاب فقوله تعالى: فمن كان منكم مريضا أو به أذى من رأسه ففدية من صيام أو صدقة أو نسك. كېسەل بولاپ قېلىپ، چېچىنى چۈشۈرۈۋەتتى. ياكى بېشى ئاغرىق، ياكى بىر ئەزىيەت، پىتىۋاسقان ۋە ھاكازا مۇنداق بولاپ قېلىپ، چېچىنى چۈشۈرمىسە بولمايدىغان بولاپ قالسا، چېچىنى چۈشۈرۈۋەتسە، ئۇنىڭغا روزا تۇتۇش ياكى سەدىقە بېرىش ياكى قۇربانلىق قىلىشتىن ئىبارەت بىر تۆلەم كېلىدۇ، دېگەن ئايەت. ھەدىس چۆزدە، فحديث كعب بن عجرة رضي الله عنه الثابت أنه كان مع رسول الله صلى الله عليه وسلم محرما. ئۇ رەسۇلۇللا ساللاللاھۇ ئەلەيھى ۋەسەللەم بىلەن بىللە ئېھرام باغلىغان ھالەتتە ئىدى. فأذاه القمل في رأسه. بېشىدا پىت قاتتىق ئاغرىپ كېتىپ، ئۇنىڭغا ئازار بەردى. فأمره رسول الله صلى الله عليه وسلم أن يحلق رأسه. شۇڭا رەسۇلۇللا ئۇنى چېچىنى چۈشۈرۈۋېتىشكە بۇيرۇدى. چۈشۈرتمىسە ئۇنىڭ قۇتۇلغىلى بولمايدۇ. يەنى بېشىدا مۇنداق نېمە تۆكۈلۈپ تۇرىدىكەن-دە بۇنىڭ. چېچىڭنى چۈشۈرۈۋەت دەپ بولۇپ، ئاندىن نېمە دەپتۇ؟ وقال صم ثلاثة أيام. 3 كۈن روزا تۇتقىن ياكى ئالتە مىسكىنگە تاماق بەرگىن. ھەر بىر ئىنسانغا 2 مۇددە، يەنى يېرىم سادىن. أو انسك بشاة، ياكى بىر قوي قۇربانلىق قىل دەپتۇ. أي ذلك فعلت أجزأ عنك. مۇشۇلارنىڭ قايسىنى قىلساڭ، سەندىن ئادا بولىدۇ. دېمەك، بۇنىڭدا بۇ يەردە تەخيىر مەنىسى چىقتى، شۇنداقمۇ؟ ئاندىن ھەنىپىي مەزھەپ بويىچە مۇددەين دېگەن گەپ چىقتى. باشقا مۇددە دېگەن مۇددە. والكلام في هذه الآية على من تجب الفدية. بۇ ئايەتتە مۇشۇ پىديە زادى كىمگە ۋاجىپ بولىدۇ دېگەن بىر مەسىلە ئۈستىدە توختىشىمىز كېرەك. كىمگە ۋاجىپ بولىدۇ، كىمگە ۋاجىپ بولمايدۇ؟ ئەمدى ۋاجىپ بولاپ قالسا، قانداق بىر فىديە ۋاجىپ بولىدۇ؟ قويمۇ، نېمە؟ ئانداق قانداق نەرسىلەردە ۋاجىپ بولىدۇ؟ قانداق تۈرلۈك ماللاردا، مەسىلەن، ھە؟ ولمن تجب ومتى تجب وأين تجب. كىمگە ۋاجىپ بولىدۇ؟ قاچان ۋاجىپ بولىدۇ؟ قەيەردە ۋاجىپ بولىدۇ؟ يەنى ھەرەمگە بېرىپمۇ، ھەرەمگە بارماي تۇرۇپمۇ؟ فأما على من تجب الفدية، ئەمدى كىمگە ۋاجىپ بولىدۇ بۇ تۆلەم؟ قانداق كىشىلەر ئاشۇنداق ئىشنى قىلىپ قالسا، چېچىنى چۈشۈرۈۋېتىپ قالسا، ئاندىن پىدىيە تۆلىشى كېرەك بولىدۇ دېگەن كەلسەك، فإن العلماء أجمعوا على أنها واجبة على كل من أماط الأذى من ضرورة لورود النص بذلك. زۆرۈر تېپىلىپ قېلىپ، زادى شۇنى قىلمىسا بولمايدىغان قىيىن ئەھۋالدا قالغانلىقتىن ئەمدى چۈشۈرۈۋېتىپ قالسا، بۇنىڭغا ئەمدى قان كېلىدۇ ياكى مۇنداق فىدىيە كېلىدۇ دېدى. ئۈچ تۈرلۈكنىڭ بىر نەرسىسى كېلىدۇ دېدى. زۆرۈر ئەھۋالدا بولغىنى. ئېلىۋەتتى، ئېلىپ تاشلىۋەتتى دېگەن. إماطة الأذى عن الطريق دەپ ئىماننىڭ بىر شۇبىسى بارغۇ. واختلفوا فيمن أماطهم بغير ضرورة. ئەمدى زۆرۈر بولمىغان ئەھۋالدىمۇ ئازراق بىر سىقىلغاندەك بولۇپ، چېچىمنى چۈشۈرۈۋېتەي يا قىسقارتىۋېتەي دەپلام، ئېھرام باغلىغان ھالەتتە، چېچىمنى چۈشۈرۈپ قويسىلا دەپلام چۈشۈرۈۋېتىپ قاپتۇ بىرسى. بۇنىڭدا ئەمدى ئىختىلاپلاشتى. چۈنكى ئايەتتە كەلگەن رەسمىي ئەزا، ئەزىيەت بولۇپ، زۆرۈر ئەھۋالدا قىلىۋەتكەن بولغاچقا، زۆرۈر بولمىسىچۇ دېگەندە تالاش تارتىش بولدى. ئىمام مالىك عليه الفدية المنصوص عليها. ئىمام مالىك ئوخشاش. ئۇنىڭغا پىدىيە كېلىدۇ. ھەدىستە، ئايەتتە كەلگەن پىدىيە كېلىۋېرىدۇ دەپتۇ. وقال الشافعي وأبو حنيفة إن حلق دون ضرورة فإنما عليه دم فقط. زۆرۈر بولمىغان ئەھۋال چۈشۈرۈپ قالسا، ئۇنىڭ قانلام كېلىدۇ دەپتۇ. لېكىن ئىتئام سىيام كەلمەيدۇ دېمەكچى. ھە؟ ئېغىرلاشتۇرغان گەپ. واختلفوا هل من شرط من وجبت عليه الفدية بإماطة الأذى أن يكون متعمدا. يەنى مۇشۇ ئازانى يوقىتىش ئارقىلىق، يەنى چېچىنى چۈشۈرۈۋېتىش ئارقىلىق پىدىيە ۋاجىپ بولغان كىشىنىڭ شەرتى قەستەن بولۇش شەرتمۇ ياكى ئۇنتۇپ قالغان كىشىمۇ ئوخشاشمۇ؟ فقال مالك العامد في ذلك والناسي سواء، ياكى واحد، ئوخشاش دەپتۇ. وهو قول أبي حنيفة والثوري والليث. وقال الشافعي في أحد قوليه وأهل الظاهر لا فدية على الناسي. ئۇنى ئۇنتۇپ قېلىپ ئۆتتۈرۈۋەتكەن كىشىلەردىمۇ شۇنداق دېدىغۇ. ناسىدا ئىسلام كەڭچىلىك قىلغان كىشى بولغانىكەن بۇ. بۇنىڭدا ئۇندا تۆلەم كەلمەسلىكى، جازا كەلمەسلىكى كېرەك دەپ تۇرۇۋالغان. فمن اشترط في وجوب الفدية الضرورة فدليله النص. دېمەك، زۆرۈر ئەھۋالدا پىدىيە كېلىدۇ، زۆرۈر بولۇش شەرت دەپ قالسا، بۇ چاغدا بۇنىڭ دەلىلى ئاشۇ ئايەت، ھەدىس دەلىل بولىدۇ. ئۇنداق بولغانىكەن، زۆرۈر بولمىغان ئەھۋالدا كەلمەيدۇ دېگەن گەپ چىقىدۇ. ومن أوجب ذلك على غير المضطر. ياق، زۆرۈر بولمىغان ئەھۋالدىمۇ كېلىدۇ دەپ ئۇنىڭ ۋاجىپ قىلغانلار، بۇنىڭ دەلىلى نېمە؟ أنه إذا وجبت على المضطر فهي على غير المضطر أوجب. بۇ زۆرۈر بولاپ قېلىپ، پەقەت زادى بولالماي قىينىلىپ كېتىپ چۈشۈرۈۋەتسە، قان كېلىدىغان بولسا، يا پىدىيە كېلىدىغان بولسا، ئادەتتە راھەت تۇرۇپ بىكاردىن بىكار چۈشۈرۈۋەتكەن ئادەمگە ئەلۋەتتە كېلىشى كېرەك بۇ. بۇ قىياس ئەۋلەۋى. ومن فرق بين العامد والناسي فلتفريق الشرع في ذلك بينهما في مواضع كثيرة. نېمە ئۈچۈن قەستەن چۈشۈرۈۋەتكەن ئادەم بىلەن ئۇنتۇپ قېلىپ چۈشۈرۈۋەتكەن ئادەمنى ئايرىدىڭىز دېسە، چۈنكى ئۇنتۇپ قالغان كىشىنىڭ ھۆكمى نۇرغۇن ئەھۋالدا قەستەننىڭ ھۆكمىگە ئوخشىمايدۇ، شەرىئەتنىڭ نۇرغۇن ئەھكاملاردا ئوخشىمايدۇ. ولعموم قوله تعالى، يەنى ما ئايەتنىڭ ئومۇمىمۇ شۇنى كۆرسىتىدۇ دەيدۇ. وليس عليكم جناح فيما أخطأتم به ولكن ما تعمدت قلوبكم. مانا، قەلبىڭلار قەستەن قىلغاندا بار، خاتالىشىپ قېلىپ، سەۋەنلىكتىن قىلغاندا گۇناھ يوق دېدىغۇ. مۇشۇ ئايەتنىڭ ئومۇمىمۇ شۇنى كۆرسىتىدۇ. يەنى رەسۇلۇللانىڭ رفع عن أمتي الخطأ والنسيان دېگەن ھەدىسىمۇ شۇنى كۆرسىتىدۇ. ومن لم يفرق بينهما، ئەمدى بۇ ئىككىسى ئوخشاش دەپ قارىغانلار، پەرق يوق دەپ قارىغانلار، فقياسا على كثير من العبادات التي لم يفرق الشرع فيها بين الخطأ والنسيان. يەنى شەرىئەتتە نۇرغۇن ئەھكاملار بار. ئۇنتۇپ قېلىپ قىلسىمۇ، قەستەن قىلىپ سالسىمۇ، پەرقى يوق ئەھكاملار. شۇنىڭ قىياس قىلىمىز. ئاۋۇلار ئەمدى پەرقى بار، نېمىگە قىياس قىپتۇ؟ مەسىلەن، ھەجدىن بولسا بىر نەچچە نېمىنى دەپ ئېيتتۇققۇ. پەرقى بار نەرسىدىن، مەسىلەن، پەرقى بار نەرسىدىن. ما ئىلگىرىكى دەلىل قىلغان. مەسىلەن، روزا تۇتقان ئادەم ئۇنتۇپ قېلىپ يەپ سالسا ھېچ گەپ بولمايدۇ. قەستەن يەپ سالسا بۇزۇلىدىغۇ. بۇ مۇنىڭغا ئوخشاش دەپتۇ. ئەمدى ما ئۇنتۇپ قېلىپ قىلسۇن، قەستەن قىلسۇن. مەسىلەن، ئۇنتۇپ قېلىپ ئەرىپات تۇتمىدى دەيلى. يا ئۇنتۇپ قېلىپ، مەسىلەن، تاۋاپۇل ئىفادە قىلمىدى. ئۇنتۇپ قېلىپ ئاينىدا بىر نەرسە قىلمىسا، يەنە ئوخشاش شۇ چاغدا ھەج ھەج بولمايدۇ دېگەن ھۆكۈم چىقاتتى. شۇنىڭغا ئوخشاش ئەھكاملار بار. ئۇنتۇپ قالغان بولسۇن، يا ئۇنتۇپ قېلىپ، مەسىلەن، ئەھراملىق ھالەتتە جىما قىپتۇ. ئەلۋەتتە، بۇنىڭدا ئىختىلاپ بارغۇ، ئۆتكەن ئىختىلاپ ئۆتۈپ كەتتى. لېكىن كۆپچىلىك ئالىملار، سەن ئۇنتۇپ قېلىپ قىلغان بولساڭمۇ، سەدەقە چىقتى دەيدۇ. بۇنىڭ مىساللىرىمۇ كۆپ شەرىئەتتە. يەنى قەستەن بولسۇن، ئۇنتۇپ قېلىپ قىلغان بولسىمۇ، مەسىلەن، تۆلەم كېلىدىغان ئەھۋاللاردا سەۋەنلىكتىن بولسىمۇ تۆلەم كېلىۋېرىدۇ. مەسىلەن، بىرسىنىڭكى ئەينىكىنى سەۋەنلىكتىن چېقىۋەتتىڭ، تۆلەم كېلىۋېرىدۇ. قەستەن چېقىۋەتكەن بولسىمۇ تۆلەم كېلىۋېرىدۇ. مەسىلەن، نامازنى ئۇنتۇپ قېلىپ، گەپ قىلىپ، ھاكازا بولۇپ كەتسە، بۇزۇلدى دەيدۇ، بۇزۇلىدۇ. نامازدا بەزى نەرسىنى ئۇنتۇپ قېلىپ، مەسىلەن، قىلىپ سالغان بولسا، بۇزۇلدى دەيدىغۇ، مەسىلەن. ئەھكام بار. بىز ھەجنىڭكى بابىدا مۇشۇنى دەپ ئۆتتۇققۇ. ئۇنتۇپ قېلىپ، ئەرىپاتتا تۇرمىسا، كېچىكىپ قالسا دەپ. يەنى ئۇ ھەجى ھەج بولمايدۇ، ئەرىپاتتا تۇرمىغاندىن كېيىن. ئۇنتۇپ قالسىمۇ، قەستەن تۇرمىسىمۇ، ھەيز بولمايدۇ. ئەمدى بۇنىڭغا ھەيزنى قەستەن بۇزۇۋەتكەندەك يا رەت قىلغاندەك، يېرىمى توختىتىپ قويغاندەك بولاپ، كېلەر يىل چوقۇم قازاسىنى قىلىش كېرەكمۇ؟ قۇربانلىق كېلەمدۇ؟ بۇ باشقا مەسىلە. لېكىن ئۆزىنىڭ بابىدا دەپ ئۆتتۇق بۇنى. ھەدىستىمۇ رۇفىئە ئەن ئۇممەتى ئەل خاتا ۋەن نىسيان دېدى. دېمەك، بۇ يەردە ۋە ھەر بىرەيلەن ئەمدى ئاشۇ ئۆزىنىڭ دېمەكچى بولغان قارىشىغا چۈشىدىغان بەزى ئەھكاملارنى، شەرىئەتتە كەلگەن ئەھكاملارنى قىياس قىلىپ باقىپتۇ. وأما ما يجب في فدية الأذى، ئەمدى بۇ چاچنى چۈشۈرۈۋېتىش ئارقىلىق بىر جىنايەت ئىشلىگەندەك بولدۇق، ئەمدى بۇنىڭدا تۆلەم كېلىپتى ياكى بىر جازا كېلىپتى. بۇ جازا نېمىدىن ئىبارەت؟ فإن العلماء أجمعوا على أنها ثلاث خصال على التخيير. ۋە ئالىملارنىڭ ئىتتىپاقىدا ئۈچ خىسلەتتىن بىرىنى تاللاش ئىختىيارلىقى بار دەپتۇ. الصيام والإطعام والنسك. لېكىن ھېلىقى ئىھسارنىڭكىدە تەخيىرمۇ تەرتىپنى بىلدۈرەمدۇ دەپ تالاش-تارتىش قىلغان. ماڭدا ئىتتىپاقكەن. ئۈچنىڭ بىرىنى تاللايسەن. تەرتىپ دېگەن قالغانلار تەخيىر. ھە، ئىھسارنىڭكىدە. تاماق بېرىسە، روزا تۇتسا يا قۇربانلىق قىلسا. لقوله تعالى: ففدية من صيام أو صدقة أو نسك. مانا. والجمهور على أن الإطعام هو لستة مساكين. ئىتئام بولۇپ قالسا قانچىلىك بېرىتتى دېسە، ئالتە مىسكىننى تويغۇزاتتى. ھە؟ وأن النسك أقل شاة. قۇربانلىقچۇ، قۇربانلىقنىڭ ئەڭ ئەقەللىسى بىر قوي بولىدۇ. يەنى يېشىغا توشقان شۇ قۇربانلىق شەرتىگە ئۇيغۇن كېلىدىغان بىر قويدىن ئىبارەت. وروي عن الحسن، حسن البصري، وعكرمة ونافع أنهم قالوا الإطعام ل10 مساكين والصيام 10 أيام. ئالتە مىسكىننى 10 مىسكىن، 3 كۈننى 10 كۈن دەپ مۇنداق ئاشۇرۇۋېتىپتۇ. ئەمدى بۇ كۆپچىلىك ئالىملارنىڭ، يەنى 3 كۈن، ئالتە مىسكىن دېگەنلەرنىڭ دەلىلى كەئب ئىبن ئۇجرە رەزىياللاھۇ ئەنھۇنىڭ ھەدىسى ئىكەن، شۇ سەھىھ ھەدىسى. شۇ ھەدىس كەلدىغۇ، صم ثلاثة أيام أو أطعم ستة مساكين دېدى. وأما من قال الصيام 10 أيام دېگەنلەرنىڭ دەلىلى بولسا، فقياسا على صيام التمتع. ھەج تەمەتتۇنىڭ روزىسىغا قىياس قىلىپ، فثلاثة أيام في الحج وسبعة إذا رجعتم تلك عشرة كاملة. 10 كۈن روزا تۇتۇشۇۋاتىدىغۇ ھەج تەمەتتۇدا، قۇربانلىق قىلمىغان تەقدىردە. ھە، ئۇنداق بولغاندىكىن بۇنىڭدىمۇ شۇ 10 كۈن قىلىمىز دەپ مۇنداق قىياس قىلىپ باقىپتۇ. ئاۋۇ ھەدىيەنىڭ ئورنىغا، قىلمىغانلىقنىڭ ئورنىغا تۇتۇپ. ھە، شۇڭا ئوخشىتىپتۇ. ھە، بىر قوينىڭ ئورنىدا تۇرغانتى 10 كۈن، مۇشۇ يەردە 10 كۈن دەپتۇ. وتسوية الصيام مع الإطعام. يەنە تاماق بىلەن روزىنى باراۋەر قىلىشقىمۇ مۇشۇنى دەلىل قىلدى دەيدۇ. ياكى مۇشۇنى قىياس قىپتۇ. يەنى 10 كۈن روزا، 10 مىسكىنگە تاماق دېگەن. يەنى 10 كۈن روزا تۇتۇش، 10 مىسكىنگە تاماق بېرىشكە تەڭ كېلىدۇ دەپ. ولما ورد أيضا في جزاء الصيد. يەنى ئوۋ ئوۋلىغاندا جازا كېلىدۇ دېگەندە مۇنداق كەلگەنتىغۇ ما ئايەتتە. أو عدل ذلك الصيام. ياكى شۇنىڭ باراۋىرىدە روزا تۇتۇش دېگەن. شۇنىڭ باراۋىرىنى مۇنداق ھېسابلاپ قىپتۇ. وأما كم يطعم لكل مسكين من المساكين الستة التي ورد فيها النص. ئەمدى ھەدىستە كەلگەن، ئاشۇ مىسكىندىن نەچچىگە تاماق بېرىدۇ؟ يەنى ئالتە مىسكىنگە تاماق بەر دېدىغۇ. ياكى ئايەتتىمۇ ئۇنداق ئىتئام دېدى. ئاندىن كېيىن بۇ قانچىلىكتىن تاماق بەر؟ يېرىم لەغمەن ئەپ بېرەمدۇ، پۈتۈن لەغمەنمۇ؟ مەسىلەن، يا 1 كىلودىن بۇغدايمۇ، يېرىم كىلو بۇغدايمۇ، چارەك بۇغدايمۇ؟ فإن الفقهاء اختلفوا في ذلك لاختلاف الآثار في الإطعام في الكفارات. كەپپاراتلار بابىدا تاماق بېرىش مەسىلىسىدە ھەدىسلەر ھەر تۈرلۈك كەلگەن بولغاچقا، ئالىملارمۇ ئىختىلاپ. ئاثار مۇشۇ يەردە ئەھادىس دېمەكچى، كىتابنىڭ ئىستىلاھىدا. فقال مالك والشافعي وأبو حنيفة وأصحابهم، بۇ جۇمھۇرلار مۇنداق قاراپتۇ، الإطعام في ذلك مدان بمد النبي صلى الله عليه وسلم لكل مسكين. مانىڭدا مۇددان دەپ ئاشۇ ھەدىستە ئېنىق كەلگەندىكىن، 2 مۇد تاماق بېرىسىز دەپ. يەنى 2 مۇد، 1 مۇدنى 500 گرام دېسەك، 2 مۇد ھازىر 1 كىلو، يەنى يېرىم سا دېگەن گەپ. ھەدىستە ئېنىق مۇددان دەپ كەلگەن بولغاچقا، ئاساسەن جۇمھۇر ئۇنداق دەپتۇ. ھەر بىر مىسكىنگە 1 كىلودىن ئاشلىق بېرىسىز دەپتۇ. وروي عن الثوري أنه قال من البر نصف صاع ومن التمر والزبيب والشعير صاع. بۇغدايدىن 1 كىلو، يەنى يېرىم سا، خورما، كىشمىش، قۇرۇق ئۈزۈم، ئارپا دېگەندىن 1 سا دەپتۇ. چۈنكى بۇغداي ئانىڭ زامانىدا قىستى، يەنى خېلى ئەتىۋار نەرسە. خورما، قۇرۇق ئۈزۈملەر ئۇنىڭ كەڭ كۇشادە ئۆزىنىڭ قولىدا بار نەرسە. ھازىر ئەمدى ئەكسىچە بولغان. ماۋۇ نەچچىسى قىممەت ھە، بۇغدايدىن. خورما بىلەن قۇرۇق ئۈزۈم. مانا 1 كىلو بولسا، ئانىڭ 3-4 كىلو كېلىدۇ ھازىر. وروي أيضا عن أبي حنيفة مثله. ئەبۇ ھەنىفىدىنمۇ مۇنداق قاراش كەلدى دېدى. وهو أصله في الكفارات. كەپپاراتدا ئىمام ئەبۇ ھەنىفە ئادەتتە مۇشۇنداق ھېلىقى. ما نەرسە بولسا يېرىم سا، ما مانىڭدىن 1 سا دېگەن زات. كەپپاراتتا شۇنداق نېمىسى بار. روزىنىڭ كەپپارىتىدە ئۆتتىغۇ شۇ. بۇ بىر رىۋايەت ئەبۇ ھەنىفىدىن. وأما ما تجب فيه الفدية، قانداق ئىشنى قىلسا، ئەنە فىدىيە ۋاجىپ بولىدۇ. فاتفقوا على أنها تجب على من حلق رأسه لضرورة مرض. زۆرۈر كېسەل سەۋەبىدىن ياكى بېشىدا بىر ھاشارات، پىت دېگەندەك مۇنداق نەرسىلەر بولاپ قالغان، جىددىي ئەھۋال بولسا، ئېغىر ئەھۋال بولسا، زۆرۈر بولاپ قېلىپ چۈشۈرۈۋەتكەن ئادەمگە كېلىدۇ، فىدىيە كېلىدۇ دەپ ئىتتىپاق كەلدى. قال ابن عباس رضي الله عنهما: المرض أن يكون برأسه قروح والأذى القمل وغيره. ئىبن ئابباس ئەمدى مۇنداق تەپسىر قىپتۇ. فمن كان منكم مريضا دېدىغۇ. كېسەل دېگىنىمىز بېشىدا مەسىلەن يىرىڭ، يارا، مۇنداق نەرسە بولۇپ قالسا، بۇ كېسەل بولىدۇ. ئەمدى ئەزا دېگەن پىت، مۇنداق نەرسە بولۇپ قالسا، بۇ ئەزىيەت بولىدۇ. وقال عطاء: المرض الصداع. ئاتا كېسەلنى باش ئاغرىقى، ئەزىيەتنى پىت ۋە باشقىلار دەپ مۇنداق چۈشەندۈردى. والجمهور على أن كل ما منعه المحرم من لباس الثياب المخيطة وحلق الرأس وقص الأظفار أنه إذا استباحه فعليه الفدية. كۆپچىلىك ئالىملار ئەمدى ئېھرام باغلىغان كىشى چەكلىنىدىغان ئىشلار بارتىغۇ. شۇلارنىڭ ھەممىسىنى ئەمدى ئەگەر شۇ چەكلەنگەن ئىشنى قىلىپ سالسا، پىدىيە كېلىدۇ دەپتۇ. بۇ چەكلەنگەن ئىشلار نېمىدىن ئىبارەتتە؟ تىكىلگەن كىيىملەر، نورمال كىيىم دەپ تىكىلگەن كىيىملەر. ئەمما ئۇنداق بۈكۈپ قويغان رەخت بولسا، ئەمدى ئۇ بۇ دائىرىگە كىرمەيدۇ. وحلق الرأس، چاچنى چۈشۈرۈۋېتىش، تىرناقنى ئېلىش، مۇشۇنداق نەرسىلەرنى چەكلىگەن، مۇشۇ ئىشلارنى قىلىپ سالساڭ، ئەمدى پىدىيە كېلىدۇ دېدى. يەنى قان كېلىدۇ. على اختلاف بينهم في ذلك أو إطعام. يەنى قان كېلىدۇ يا بەزىلەر تاماق، روزا تۇتۇش دەپ باقتى. ولم يفرقوا بين الضرر وغيره في هذه الأشياء. ئەمدى بۇلار مۇشۇ نەرسىدە زەرەر بولاپ قېلىپ، زۆرۈرەت بولاپ قېلىپ چۈشۈرسۇن ياكى ئادەتتە ئىختىيارىي راھەت تۇرۇپ، بىكاردىن بىكار چۈشۈرۈۋېتىپ قالسۇن، بىكاردىن بىكار تېما قاپتۇ بىرسى. بىكاردىن بىكار ئاغاچ كىيىم كىيىۋاپتۇ، ئېھراملىق ھالەتتە تۇرۇپ. يەنى كىيىم كىيەي دەپچۇ. ئوخشاش. دېگەن بىرسى يارىدار بولاپ، دوختۇرخانىغا يۈگۈرتۈپ يا سوغۇق كىيىم كىيدۈرۈپ قويغان بولسا، بۇ زۆرۈرەت بولغاندىكىن، بۇ كىيدى دېسەكمۇ، ھازىر نورمال ئەھۋالدا بىرسى كىيىۋالغان بولسىمۇ، بۇنىڭ كېلىدۇ دەپتۇ. ھازىر مەسىلەن، بىلمەي قىلغىنىڭ باياتىن دېدۇققۇ، قەستەن قىلسۇن، بىلىپ قىلسۇن، ئۇنتۇپ قېلىپ قىلسۇن، ئوخشاش دېدىم كۆپچىلىك ئالىملار. بىر قىسىم ئالىملار زاھىرىيلار، يا ئۇنتۇپ قېلىپ قىلغان بولسا ھېچ ۋەقەسى يوق، قەستەنلىك بولمىغاندىكىن دېدى. لېكىن مۇشۇ تىكىلگەن دېگەن گەپ مەزھەپلەرمۇ بەك ئاشۇرۇۋېتىدىكەن بۇنى. بىر يەر شۇنداق تىكىلىپ قالغان بولسا بولمايدۇ. مەسىلەن، ئاياغ كەشنىمۇ ئۈستى ئوچۇق قالسا بولىدىغۇ. لېكىن شۇنىڭ بەزىدە تىكمىسى تۇرمايدۇ ئەمدى. ھازىر قاشۇ پىلاستىكتىن نېمە قىلغان، قويۇۋېتىدىغان ھالەتتە بۇ ئەمدى چىقتى ئەمدى. بۇرۇن ئەمدى ئۇنىڭ تىكمىسى تۇرمايتتى. چەم بىلەن ئۇنىڭ تىكمىسى تۇرمايتتى بۇ. ئەلۋەتتە، ئۇ تىكىش دېگەن ئۇنىڭدا بار. تىكىلگەن نەرسىنىڭ ھەممىسى ئۇنداق چەكلىنىپ كەتمەيدۇ. شۇ رەختنىڭ ئۇنداق ئەتراپىنى بۈككەن بولسا تىكى، ھېچ ۋەقەسى يوق. ھازىر تىكىلگەن دېگەن نەرسە نېمە ئەسلى؟ كىيىم. بىز ئادەت نورمال كىيىم دەپ تىككەن كىيىم بارغۇ. بۇنى كىيمەيمىز. شۇڭا رەسۇلۇللا ھازىر فمن لم يجد الإزار، سىرۋال كىيسۇن، نېمە قىلمىسا مانى كىيسۇن، رىدا دەپ دېدىغۇ. ئەسلى مۇشۇ ھېلىقى ئادەتتىكى مۇنداق پارچە رەختلەرمۇ بار. ئاستىغا ئۈستىگە ئورىۋالىدىغان. لېكىن بۇنىڭدا بۈكۈلگەن بولسا مەيلى، چاتاق يوق. لېكىن مەزھەپلەر بەك تۈجۈپىلەپ بۇنى تىكىلىپ قالغان بولسا بولمايدۇ دەپ. شۇ ئادەتتە كېمەر، تاقايدىغان كېمەر تىكىلىدۇ. ئۇنى تاقىسا بولىدۇ. شۇنىڭغا ئوخشاش نەرسىلەر مەيلى. ئەمما ئادەتتە كىيىم دەپ تىكىلگەن كىيىم بولسا شۇ، بۇ چاغدا كىيىم كىيگەندەك بولغان بولمايدۇ. ساۋاب بولما شۇ ئېھرام باغلىغان چاغدا شۇ ئۆزى ئادەتتە كىيىدىغان شۇ كىيىملىرى بارغۇ، ئىزار، رىدا دېگەن شۇ نەرسىنى كىيىپ ماڭغان. ئاتايىتىن ئېھراملىق دەپ بۇ بازاردىن بىر نەرسە سېتىۋېلىپ ماڭغان يېرى يوق. ئادەتتە ئۆزىنىڭ كىيىملىرىنى، رەختنى، بىر كىيىمنى يۇيۇپ پاكىز قىلىپ ماڭغان. شۇڭا بۇنىڭغا بەك چىڭىتىۋېتىش بار ئەمدى. ھازىر چىڭىتسىمۇ قولايلىق ئەمدى. ئېھراملىقنى بازاردا ئېلىپلا ماڭىدۇ، چوڭ مەسىلە يوق. ئەمدى خەقلەر ئادەتتە ئېھراملىق كۆنەلمەي، ئىچىگە كۇسەر كىيىۋالىدىغان، ئىچىگە ئىشماي كىيىۋالىدىغان ھاجىل جىق. ماڭىدۇ ئەمدى ئېھرامنىڭ شەرتىگە سەن رىئايە قىلمىدىڭ دەپ بۇنىڭغا فىدىيە كېلىدۇ دەيدۇ مانا كۆپچىلىك ئالىم. وكذلك استعمال الطيب، مانا ئەتىر ئىشلىتىش چەكلىنىپتۇ. بۇنىڭدا قان كېلەمدىكەن بولمامدۇ؟ وقال قوم ليس في قص الأظفار شيء. بەزى ئالىملار تىرناق ئالسا ھېچ گەپ بولمايدۇ دەپتۇ. وقال قوم فيه دم. بەزىلەر قان كېلىدۇ دەپتۇ. ئەمما بۇ تىرناقنىڭ ھەممىنى ئالسىمۇ، بىر تال ئالسىمۇ قان كېلەمدۇ؟ بۇمۇ تالاش تارتىش قىلدى. قان كېلىدۇ دېگەنلەر ھەممىسىمۇ يا بىر تال ئەپ سالسام كېلەمدۇ؟ چۈنكى ئايەتتە ئەمدى ثم ليقضوا تفثهم دېدى. كېيىن ئەمدى، يەنى ئېھرامدىن چىقىپ، سەن ئاندىن تازىلىق قىلىپ، بەدىنىڭ تۈكلىرىنى ئېلىپ، تىرناقلىرىنى ئېلىپ، سەن ساقال ياساپ قىلساڭ بولىدۇ دېگەن گەپ بۇ. ئەمما لېكىن ئېھراملىق ھالەتتە قىلىۋالساڭ بۇ ئىشنى، مەسىلە. وحكى ابن المنذر أن منع المحرم من قص الأظفار إجماع دەيدۇ. ئىبن مۇنزىر بۇ يەردە تىرناق ئېلىش چەكلىنىدۇ دېگەن ئىجما بار دەپتۇ. ئەمەلىيەتتە ئىجما يوقكەن، وقال قوم دېگەن. واختلفوا في من أخذ بعض أظفاره. بىرەر تال تىرنىقىنى ئەپ قالغان بولسىچۇ، قانداق بولىدۇ؟ فقال الشافعي وأبو ثور إن أخذ ظفرا واحدا أطعم مسكينا واحدا. بىر بارمىقىنىڭ تىرنىقىنى ئالغان بولسا، بىر مىسكىنگە تاماق بېرىدۇ. ئىككى تىرناقنى ئالغان بولسا، ئىككى مىسكىنگە تاماق بېرىدۇ. وهكذا. وإن أخذ ثلاثا فعليه دم في مقام واحد. مانا، بىر ئورۇندا ئولتۇراپ، ئۈچ تىرناقنى بىر ئەپ قالغان بولسا، بىر قان كېلىدۇ، دەپتۇ. وقال أبو حنيفة في أحد أقواله، بىر قارىشىدا، لا شيء عليه حتى يقصها كلها. ھەممىنى ئالسا، ئاندىن مەسىلە بار، بولمىسا، ئۇنداق گەپ يوق، ھېچ گەپ بولمايدۇ. ئىبن ھەزم، يقص المحرم أظفاره وشاربه وهو الشذوذ، دەپتۇ. يەنى ئىبن ھەزم زاھىرى، ئېھرام باغلىغان كىشى تىرنىقىنى ئېلىۋەرسە، ھېچ گەپ بولمايدۇ. بۇرۇتىنى قىرقسىمۇ بولىدۇ، دەپ. لېكىن بۇ شاز قاراش. يەنى پۈتۈن ئالىملار بۇنداق قاراش بولمىغان، يەنى ئايرىم چىقىۋاپتۇ. وعنده أن لا فدية إلا من حلق الرأس فقط. زاھىرى بولغاندىكىن، ھەدىستە چاچنى چۈشۈرۈۋەتكەنگىلا فىديە كەلدى، ئۇنىڭدىن باشقا ئەھۋالدا فىديە كەلمەيدۇ، دەپتۇ. ھەتتا ئۇ چاچنى چۈشۈرۈۋېتىش للعذر الذي ورد فيه النص بولۇشى كېرەك. يەنى ئاشۇ پىتنە چىقىپ كېتىپ، چاچنى چۈشۈرسە ئاندىن كېلىدىكەن. ئەگەر باشقا بىر سەۋەب بولاپ، كېسەللىكمۇ قۇرئاندا بار، ئۇ باشقا. لېكىن ئەمدى كېسەل ئەمەس، پىت ئەمەس، باشقا بىر سەۋەبتىن چېچىنى چۈشۈرۈۋەتسە، ھېچ گەپ بولمايدىكەن. والله أعلم بالصواب وإليه المرجع والمآب. سبحانك اللهم وبحمدك، أشهد أن لا إله إلا أنت، أستغفرك وأتوب إليك.